أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اکادمیت بیات پاکستان قومی ورثہ و ثقافت ڈویژن کے زیر اہتمام سلسلہ تقاریب بعنوان اہل قلم سے ملیے کے تحت ممتاز شاعرہ اور ادیبہ محترمہ ثروت محی الدین کی تقریب اعزاز میں تمام معزز شرکائے کرام کا خیر مقدم ہے. ہم خاص طور پر ممنون ہیں محترمہ کشور ناہید اور جناب افتخار عارف صاحب سے کہ جن کی تشریف آوری سے اس تقریب کے اوقات میں اضافہ ہوا ہے. ہم پروفیسر ڈاکٹر نجیب عارف چیئرپرسن اکادمیت بیات پاکستان کے بھی شکر گزار ہیں کہ ان کی سرپرستی میں اور رہنمائی میں ایک بہت امپورٹنٹ آئیڈل کو آج ہم ٹریبیوٹ پیش کر رہے ہیں. محترمہ ثروت محی الدین کا نام اور آپ کا کام کسی تعارف کا محتاج نہیں ہے. مختلف جہاد شخصیت ہیں. میں ایک مختصر سا تعارف آپ کی خدمت میں رکھتا ہوں. 1989 عیسوی میں آپ کا پنجابی شاعری کا مجموعہ کلیاں کے نام سے شائع ہوا. اس پنجابی شعری مجموعے کو بہت سارے ایوارڈز دیے گئے اور یہ مختلف جامعات کے نصاب میں یہ کتاب شامل رہی جس میں امرتسر انڈیا کی یونیورسٹی ہے گرو نانک یونیورسٹی اور پٹیالہ انڈیا کی یونیورسٹی میں بھی یہ کتاب نصاب کا حصہ رہی. اسی طرح لاہور یونیورسٹی آف مینجمنٹ سائنس وہاں پر بھی یہ کتاب پڑھائی جا رہی ہے اور شعبہ جو علامہ اقبال اوپن یونیورسٹی کا جو شعبہ ہے پاکستانی زبانی اس میں بھی یہ کتاب شامل نصاب ہے. 1998 عیسوی میں سیب سنہرے کے عنوان سے آپ کا دوسرا پنجابی شعری مجموعہ اور دو پھول کھلے ماہیا کے عنوان سے اردو ماہیوں کی کتاب شائع ہوئی. گیت حیاتی ہوئے ہنگری کے ایک ریولوشنری شاعر ہیں شانڈور پتوفی، ان کی منظومات کو آپ نے پنجابی کا روپ دیا ہے. اسی طرح آپ کا ٹریول آف سفرنامہ رات کی دھوپ اور مقد تارے. محترمہ ثروت محی الدین کا ایک اختصاص بچوں کے لیے آپ کا یہ کام ہے، بہت امپورٹنٹ کنٹریبیوشن ہے. آکسفورڈ یونیورسٹی پریس نے آپ کی دو کتابیں اس حوالے سے پانی کی کہانی اور شہد کی کہانی اس کا احوال بیان کریں گی. بہت ہی امپورٹنٹ یہ کتابیں ہیں. اسی طرح بین الاقوامی شہرت کے حامل دو ناشر ہیں، پبلشرز ہیں، ہوگوس بکس اور روم ٹو ریڈ. اس کے تحت آپ نے 13 کتابیں بچوں کے لیے پنجابی میں ٹرانسلیٹ کی ہیں اور 3 کتابیں اردو میں ٹرانسلیٹ کی ہیں. آکسفورڈ یونیورسٹی پریس سے ہی ہیر وارث شاہ کا منظوم انگریزی ترجمہ اور میٹر بھی محترمہ ثروت محی الدین نے وہی رکھا ہے جو ہیر وارث شاہ کا میٹر ہے. ابھی لمحہ موجود میں قصہ میری حیاتی دار کے عنوان سے آٹو بایوگرافی لکھ رہی ہیں تقریباً 200 صفحے اور ہم گزارش کریں گے کہ اس سے ایک اقتباس بھی ہمارے حاضرین کو مرحمت فرمائیں. مختلف نہ صرف پاکستان میں بلکہ پوری دنیا میں آپ اردو اور پنجابی ادب کی نمائندگی کرتے ہوئے مختلف انٹرنیشنل کانفرنسز میں اور سیمینارز میں حصہ لے چکی ہیں جن میں امریکہ، برطانیہ، کینیڈا، فن لینڈ، انڈیا، متحدہ عرب امارات یہ تمام ممالک شامل ہیں. آپ کو متعدد ایوارڈز اور اعزازات سے نوازا گیا جس میں چند کا ذکر کرنا چاہوں گا. پروموشن آف پنجابی کلچر ایوارڈ نیو دہلی 1991 عیسوی میں. اسی طرح لٹریری ایوارڈ پیس آرٹ فورم نیو جرسی USA 1997 میں. یونیورسٹی آف وسکونسن USA پنجابی پوئٹری ایوارڈ ایشین بایوگرافیکل سینٹر ٹورنٹو کینیڈا اور بھگت منشی رام ایوارڈ پٹیالہ انڈیا. اسی طرح ساہتیہ اکیڈمی کا ایوارڈ بھی آپ کو ملا ہے اور مسعود خضر پوش ایوارڈ اور جو پچھلے 3 برسوں میں الحمدللہ 2023، 2024 اور 2025 آپ کو یعنی جو مدر لینگویجز جو لٹریچر فیسٹیول ہے اس میں لائف ٹائم اچیومنٹ ایوارڈ دیا گیا اور انٹرنیشنل کانفرنس جو ہوتی ہے آرٹس کونسل کراچی کی اس میں بھی لائف ٹائم اچیومنٹ ایوارڈ دیا گیا. اور ابھی حال ہی میں حکومت پاکستان نے آپ کو ستارہ امتیاز سے نوازا ہے. جو
صاحبان اسٹیج ہیں ان کی اجازت سے میں بس کا گزارش کرتا ہوں محترمہ سربت محی الدین سے کہ وہ تشریف لائیں اور آپ سے ذائقہ فرمائیں. آپ کے قبول کریں. بہت شکریہ پاکستان اکیڈمی آف لیٹرز اور ڈاکٹر نجیبہ آپ کا کہ آپ نے میرے لیے یہ تقریر رکھ کے بڑی میری عزت افزائی کی. اور بہت شکریہ جناب افتخار عارف صاحب کا اور کرشن صاحبہ کا کہ وہ یہاں موجود ہیں. مجھے کوئی خاص بتایا نہیں گیا کہ میں نے کس سلسلے میں بات کرنی ہے. صرف مجھے یہ کہا گیا کہ آپ نے اپنی زندگی کا سفر بتانا ہے. وہ سفر جو ہے وہ اگر میں ابھی بتانا شروع کروں تو شاید اس کے لیے تو مجھے 1 سال لگ جائے گا. لیکن بات ہے کہ میں لاہور میں پیدا ہوئی اور میں وہاں کے انگریزی اسکول کوئین میریز میں پڑھی اور اس کی وجہ سے لاہور میں میرے ماں باپ نے ہمارے بچوں کے ساتھ پنجابی بولی. ہم سب بہن بھائی آپس میں پنجابی بولتے تھے جو ہماری مدر لینگویج ہے. سارے رشتہ دار پنجابی بولتے تھے تو گھر میں صرف پنجابی بولی جاتی تھی. سوشلی اردو تب بولی جاتی تھی جب کوئی مہمان آتے تھے. اسکول میں ہم ٹوٹلی انگریز پڑھ رہے تھے کیونکہ وہاں ہمارے زمانے میں تو ساری ٹیچرز بھی انگریز ہوتی تھی اور ہماری کتابیں تک انگلینڈ سے آیا کرتی تھی. سو انگریزی اردو اور پنجابی تینوں زبانیں میرے لیے مادری زبانوں کی طرح ہیں کیونکہ میں ان کے ساتھ اکٹھے پل کے بڑی ہوئی ہوں. اس حد تک کہ اسکول میں جو کھیلیں ہم کھیلتے تھے بچپن میں وہی کھیلیں ہم گھر میں بھی کھیلتے تھے. لیکن اب میں سوچتی ہوں کہ سوئچ اوور کرنے میں 1 سیکنڈ نہیں لگتا تھا. مثلاً اسکول میں ہم کھیلتے تھے ہائیڈ اینڈ سیک, گھر میں ہم کھیلتے تھے لکن میٹی. اسکول میں جب ہم نے باری لینی ہوتی تھی پوگنے کے لیے ہم گاتے تھے اینی مینی مائنا مو, اور گھر میں ہم گاتے تھے اکڑ دکڑ بمبے کو. اسی طرح اسکول میں 7 ٹائلز کھیلتے تھے, گھر میں پٹھو گرم کھیلتے تھے. اسکول میں ہم ہاپ اسکاچ کھیلتے تھے, گھر میں ہم کیڑی کاڑا کھیلتے تھے. اور ہر کھیل کے ساتھ ایک گیت جڑا ہوتا ہے اور وہ گیت بھی سوئچ اوور کرنے میں کبھی کوئی مشکل نہیں ہوئی. سو میرے لیے یہ تینوں زبانیں ہی بالکل میں ان کے ساتھ پل کے بڑی ہوں. کافی شارٹ کر کے بتا رہی ہوں اپنی زندگی کے حالات کے. میٹرک کا امتحان دیا تو میری شادی ہو گئی. ایکچولی میٹرک کا امتحان دینے سے پہلے ہی منگنی ہو گئی تھی اور روایتی طریقے سے جو کہ ہمارے زمانے میں طریقہ تھا یا ہماری فیملی میں تو کم از کم یہی طریقہ تھا کہ ماں باپ طے کرتے تھے اور شادی ہو جاتی تھی. اور اس عمر میں 16 سال کی عمر میں تو اتنا شعور بھی نہیں ہوتا کہ یہ کیا ہو رہا ہے, سوائے اس کے کہ خوش ہو جاتی ہیں بچیاں کہ چلو جی میری شادی ہو رہی ہے. اور اس کے بعد یہ ہوا کہ میں جب شادی ہو کے اپنے سسرال میں آئی جیل روڈ پہ, تو ایک بہت بڑا جو چینج آیا میری زندگی میں وہ یہ کہ گھر میں ہم سنگل یونٹ فیملی تھے. امی ابا اور ہم 7 بچے, 2 بھائی 3 بہنیں اور پھر 2 بھائی. رشتہ داروں کے ساتھ ملنا جلنا ہوتا تھا مگر گھر میں صرف ہم سنگل یونٹ فیملی تھے. جب میں سسرال میں آئی تو بہت بڑا چینج تھا کیونکہ میرے جو سسر تھے وہ گدی نشین تھے. سو وہاں سارے گھر میں بے شمار لوگ رہتے تھے, بہت سارے مرید ہوتے تھے, دن رات صبح کا لنگر شام کا لنگر, مطلب ایک پورا وہ ایک پوری دنیا تھی جس میں آگے مجھے بہت اچھا لگا کیونکہ میری عمر ایسی تھی 16 سال کہ میری سب سے دوستی ہوگی, بڑوں سے بھی چھوٹوں سے بھی. اور مگر ہوا یہ کہ جب میرے 3 بچے پیدا ہو گئے, وہ بیچ میں سے میں چھوڑ کے بتا رہی ہوں کہ میرے میاں انجینئر ہیں اور وہ کیلٹکس میں اس زمانے میں جب میری شادی ہوئی تو جاب کرتے تھے. پہلے ہماری پنڈی پوسٹنگ ہوگی, پھر کراچی ہوگی, پھر وہاں سے انہوں نے
سوچا کہ اب میں وہ اس لیول پہ پہنچ گئے تھے کہ جہاں اس کے آگے اور پروموشن مطلب نہیں وہ پہنچ گئے تھے جہاں تک پہنچنا. تو انہوں نے اپنی انجینئرنگ کے بعد کیونکہ اپنا پوسٹ گریجویٹ کیا تھا سویڈن سے, گوتھمبرگ سے والوو کے ساتھ, تو انہوں نے اس اسٹیج پہ سوچا کہ بس اب میں یہ کیٹکس کی نوکری نہیں کروں گا, میں اپنا جاب شروع کروں گا. سو ہم کراچی سے واپس لاہور شفٹ ہو گئے, وہاں سے ریزائن کر دیا انہوں نے. جب لاہور آ گئے جیل روڈ پر, تو میرے اس وقت 2 بچے تھے, تو وہ آ کے تھوڑا وہ گھر کی ذمہ داری اور وہ ساری چیز ختم ہو گئی جو کراچی میں سوشل لائف بھی بہت تھی, امریکن آئل کمپنی تھی اوبویسلی. تو مجھے بچپن سے پینٹنگ کا شوق رہا ہے. ایکچولی 3 چیزیں ہیں جنہوں نے ہمیشہ مجھے فیسینیٹ کیا ہے. جب سے مجھے یاد ہے میں تب سے ان 3 چیزوں سے ہمیشہ فیسینیٹڈ رہی ہوں. رنگ, جو کہ میری زندگی کا اس طرح کا حصہ ہے کہ مجھے چیزوں کی سمجھ ہی رنگوں کے تھرو آتی ہے. دوسرا پانی سے ہمیشہ, یہ کنیا نام بھی اسی لیے رکھا گیا پہلی کتاب کا. پانی نے بھی ہمیشہ مجھے بہت فیسینیٹ کیا ہے. بچوں کے لیے جو کہانی میں نے پہلی لکھی تھی وہ بھی پانی کی کہانی ہے, اٹس اباؤٹ دی سائیکل آف واٹر, اور اس میں پورا سمندر کی لائف اور وہ سارا کچھ. جو جن بڑوں نے یہ پڑھی ہے وہ کہتے ہیں یہ ہمارے لیے بھی ہے, صرف بچوں کے لیے نہیں ہے. اور رنگ اور پانی, اور تیسری چیز ہے وقت. ٹائم نے مجھے ہمیشہ سے فیسینیٹ کیا ہے. جب میں بہت چھوٹی تھی تو پینٹ تو میں جب سے مجھے یاد ہے میں کرتی ہوں, اور رنگوں کے ساتھ وہ میرا تعلق ہے. لیکن جو میرا پیشن تھا نا جی, وہ مجھے یہ کبھی بھی نہیں پتا تھا کہ میں کچھ لکھوں گی. میرا پیشن تھا ڈاکٹر بننے کا. میں بچپن سے ڈاکٹر بننے کے خواب دیکھتی تھی. ہم لاہور میں, ہمارا گھر تھا گزانگ روڈ پہ, تو ہمارے گھر کے بالکل اپوزٹ تھا فاطمہ جناح میڈیکل کالج, اور اس کے ساتھ اکراس دا روڈ تھا سر گنگا رام ہاسپٹل. ہم جب اسکول جاتے تھے, میں بہت چھوٹی تھی, تو میں 1-2 دن کی بات میں ہمیشہ سے مجھے پتا تھا کہ میں نے بڑے ہو کے ادھر ہی پڑھنا ہے, کیونکہ میں نے ڈاکٹر بننا ہے. لیکن مجھے تو سمجھ ہی نہیں آئی کہ شادی ہو گئی. لیکن یہ ہے کہ اسکول میں جس وقت ہمارا وہ ٹائم آیا تھا نا چوز کرنے کا آرٹس اور سائنس میں, تو میں نے 1 سیکنڈ بھی نہیں مجھے لگا تھا, میں نے سارے سائنس سبجیکٹس لیے تھے, اور یہ میرے پسندیدہ ترین سبجیکٹس ہوتے تھے, فزیولوجی, بایولوجی, کیمسٹری اور فزکس. اور ان کا شوق مجھے ہمیشہ سے رہا, اور بلکہ بہت حد تک ایسٹرانومی میں بھی میرا بہت شوق ہے, اور بہت چیزیں. یہ ساری چیزیں اسکول میں پڑھنے سے پہلے ہی ایکچولی ہمارے جو 2 بڑے بھائی تھے وہ HSN میں پڑھتے تھے, ہم کوئن میریز میں پڑھتے تھے. تو انہوں نے پہلے جب سائنس پڑھنی شروع کی, تو میرے جو بڑے بھائی کابر بھائی ہیں ان کو بھی ان چیزوں کا شوق تھا. انہوں نے اپنی ساری عیدیاں اور برتھ ڈے کے پیسے جمع کر کے ایک ٹیلیسکوپ خریدا تھا اس زمانے میں. ہم چھوٹے چھوٹے ہوتے تھے, ابھی میں نے اسکول میں یہ سائنس میں چیزیں نہیں پڑھی تھیں. وہ رات کو لاہور وہ تھا کہ جو آج کل کا لاہور نہیں ہے, اسموگ نہیں ہوتی تھی, صاف ستھرا آسمان ہوتا تھا, چمکتے ہوئے ستارے اور چاند نظر آتا تھا. تو وہ رات کو اوپر جاتے تھے اپنا ٹیلیسکوپ لے کے اور ستارے دیکھا کرتے تھے, تو میں ان کے ساتھ جایا کرتی تھی. تو مجھے انہوں نے اسکول میں پڑھنے سے پہلے انہوں نے مجھے کانسٹلیشنز بتائے, یہ کیا ہوتا. سو وہ بھی وہ انٹرسٹ اور وہ شوق بچپن سے رہا. کمنگ بیک ٹو دا پوائنٹ, جب میری شادی ہو گئی تو جب ہم واپس کراچی سے آئے تو میں نے اپنے پینٹنگ کے شوق کے سلسلے میں ہی میں نے کہا کہ ہمارے اس وقت 2 بچے تھے, تو میں نے کہا کہ میں کیونکہ ذرا فراغت مل گئی گھر کی ذمہ داریوں سے, تو میں نے کہا کہ میں اپنے آرٹ کو پرسو کرتی ہوں. سو نیشنل کالج آف آرٹس میں نے ایڈمیشن لے لیا پراپر ایز اے ریگولر اسٹوڈنٹ. وہاں پہ 1 سال میں پڑھی. اس کے بعد یہ وہ زمانہ تھا جب ایوب خان کے خلاف شروع ہو گیا سارا سلسلہ بھٹو کا,
اور وہ سارے اسکولس کالجز بند ہو گئے, یونیورسٹیاں میں سے سب اسٹوڈنٹس کو بھیج دیا گیا گھروں پہ, اور وہ کافی مہینوں کے لیے وہ بند ہو گیا. سو میرا وہ شوق پھر بیچ میں رہ گیا. اس کے بعد پھر جب میں نے کہا کہ چلو اب نہیں ہو سکتا, مگر خود تو میں کرتی رہتی تھی. جب ہمارا تیسرا بچہ پیدا ہوا, 3 بیٹے ہیں ہمارے ماشاءاللہ, جب چھوٹا بچہ پیدا ہوا تو وہ ٹائم تھا جی کہ جب میرے اسکول کی فرینڈس نے کالج یونیورسٹیاں ختم کیا تھا. اس وقت مجھے پہلی دفعہ زندگی میں یہ احساس ہوا کہ میرے ساتھ کیا ہوئی, کہ میری دوستوں نے تو کالج یونیورسٹیاں ختم کر لی ہیں اور میں نے کیا کیا, میں تو پڑھائی بھی نہیں میری ہوئی اور آرٹ بھی نہیں ہوئی. سو میں نے اپنے چھوٹے بچے کو زبر کو 6 مہینے کا تھا وہ, اس کو 5-6 مہینے کے بچے کو گود میں اٹھایا. ایک دن سڈنلی جب مجھے خیال آیا, میں غصے میں چلی گئی اپنی امی کے پاس, اور جاتے ہی میں نے ان کے ساتھ لڑائی شروع کر دی کہ آپ کو کیا مصیبت پڑی تھی میری اتنی چھوٹی عمر میں شادی کرتی. اور میں بڑا بولی. وہ چپ کر کے میری بات سنتی رہی, اور انہوں نے مجھے کہا آرام سے, کہتی ہیں 3 بچیاں دی تو ماں, اپنے گھر تو خوش باش, تینوں آج پتہ لگا کہ میری شادی جلدی ہو گئی. میں کہا جی, میں نے کہا جی میں نے آج پتا ہے. کہ ہوں کی ہوا تینوں؟ میں کہا جی یہ ہوا کہ میں جاہل ہیں, میرے نال دیا کڑیاں جڑیاں نے انہوں نے تو کالج یونیورسٹیاں ختم کیتے ہیں, تو میں تو جاہل رہ گئی ہیں. اور میں بڑے غصے میں تھی اور میں بڑا بولی, اور امی چپ کر کے سنتی رہی. اس کے بعد بڑا آرام سے مسکرا کے انہوں نے مجھے بڑے پیار سے ایک فقرہ بولا. کہنے لگی ایڈی کیڑی گل ہے, تو ہوں پڑھ لے. اینڈ آئی سڈنلی تھاٹ کہ وائی ناٹ. اس ایک فقرے نے میری زندگی کا رخ موڑ دیا. میں ایک نئی ڈگر پہ چل پڑی. میں نے کہا ٹھیک ہے, میں تو کیونکہ کوئی میرین بیک گراؤنڈ تھا انگلش لٹریچر کا اسٹرانگ, تو میں نے گھر آتے ضیاء کو کہا کہ آپ صبح جا کے تو پتہ کر کے آئے کہ ایف کے ایگزام کب ہونے ہیں. کہتے ہیں کیوں؟ میں نے کہا بس آپ پتہ کریں. وہ گئے تو انہوں نے آ کے بتایا کہ 3 مہینے کے بعد ایگزام ہے اور داخلے بند ہو چکے ہیں, لیکن ابھی 1 ہفتہ لیٹ فی لگا کے داخلہ دیا جا سکتا ہے. میں کہا کل جائیں اور میرا داخلہ دیں. کہتے ہیں کیا مطلب؟ میں کہا بس آپ کو اس سے کیا, آپ میرا داخلہ دیں. اب بھرے گھر میں رہتی ہوں سسرال میں, اب میں کسی کو بتا بھی نہیں سکتی کہ میں نے تو امتحان دینا ہے, کیونکہ مجھے تو سچی بات یہ ہے کہ مجھے تو اندازہ ہی نہیں تھا کہ کالج میں پڑھائی ہوتی کیسی ہے, کتنا پڑھیں تو کتنے نمبر آتے ہیں. کیونکہ جب اسکول میں آپ ہوتے ہیں تو کالج کی بڑی دہشت ہوتی ہے آپ کے اوپر. تو میں نے کہا کہ چھپ کے پڑھنا ہے, نہ میں ٹیوٹر رکھ سکتی تھی. تو میں نے سلیبس منگوایا انگلش لٹریچر کے ساتھ پہ آبویسلی. تو میں نے اپنے سبجیکٹس ایسے چوز کیے جو میں خود پڑھ سکوں. بچہ چھوٹا تھا, اس کے لیے ساری رات جاگنا ہی ہوتا تھا, کیونکہ اس زمانے میں یہ پیمپرز نہیں ہوتے تھے, نیپیز ہوتے تھے جس کو دن رات کو کئی دفعہ بدلنا پڑتا تھا کپڑے کے نیپیز. تو وہ میں نے جاگنا ہی ہوتا تھا, تو میں اس کو گود میں لے کے ایسے کر کے کتاب پڑھتی تھی, کیونکہ میری اپنی ڈرائیو تھی. مجھے اگر کسی نے کہا ہوتا تو میں کبھی بھی نہ کرتی, لیکن میری اپنی یہ اتنا شوق تھا کہ وہ میں نے چھپ کے بغیر کسی ٹیوٹر رکھے وہ میں نے جی ایف اے کا امتحان دے دیا. اور امتحان بھی ایسے دیا کہ صبح جاتی تھی امی کے پاس بچوں کو چھوڑ کے پیپر دیتی تھی, اور واپس آ کے شام کو گھر آ جاتی تھی. سسرال والوں کو نہیں پتا, انہوں نے کہا کہ یہ کیونکہ سسرال میں ایک لوگ تو پورا دوسرا ہنسی ہے, اس کو پتا ہے میرے سارے سسرال کا. تو بہرحال جب رزلٹ نکلا تو میری بہت ہائی 2nd ڈویژن آئی ہوئی تھی. تو میں نے کہا کہ یہ کیا مطلب, بچے فیل کیسے ہو جاتے ہیں, 2 سال پڑھتے رہتے ہیں کالج میں پھر بھی فیل ہو جاتے ہیں. خیر تو وہ تو پھر سب کو پتا تھا کہ میں نے بی اے بھی کرنا ہے. سو میں نے بی اے جو ہے وہ بھی انگلش لٹریچر کے ساتھ ہی بی اے کر لیا. اس کے بعد ہم اسلام آباد آ گئے. یہ 73 کی بات ہے جی, جب ہم اسلام آباد شفٹ ہوئے. کیونکہ خود پڑھنے کا شوق تھا اور آسان بھی لگ رہا تھا کہ کوئی مشکل نہیں تھی, تو میں نے کہا میں قائد اعظم یونیورسٹی سے ماسٹرز کر لیتی ہوں انگلش لٹریچر میں.
قائد اعظم یونیورسٹی جا کے پتہ کیا تو وہاں پہ انگلش لٹریچر کا ماسٹرز تھا ہی نہیں، اور میرا خیال ہے ابھی تک نہیں ہے، باقی سارے سبجیکٹس ہیں انگلش لٹریچر۔ تو میں نے اس زمانے میں پھر اپنی آرٹ کی طرف دھیان دیا، یہ جو پورسلین پینٹنگ میں کرتی ہوں، لگاتی کرتی ہوں اپنی چیزیں، یہ میں نے کیونکہ بزنس میٹنگ کے ساتھ وہاں جاتے آتے رہتے تھے، تو میں نے اسٹاک ہوم سے یہ پورسلین پینٹنگ کا کورس کیا 3 مہینے کا، اور وہاں سے ایک فلم بھی خریدی، تو میں پھر وہ پینٹنگ کی طرف لگ گئی۔ اس کے لیے میں نے ایک دفعہ ہم گئے تو لنڈن کے تھرو ہی جاتی تھیں فلائٹس، ڈائریکٹ تو اسٹاک ہوم نہیں جاتی تھیں، تو میں نے کہا کہ جب میں آرٹ کر ہی رہی ہوں تو مجھے ہسٹری آف آرٹ ایز اے سبجیکٹ پڑھنا چاہیے، کیونکہ پڑھنے کا تو شوق تھا ہی خود ہی اپنے طور پہ پڑھنے کا۔ تو میں نے وہ ہسٹری کی ایک موٹی سی کتاب ہسٹری آف آرٹ لندن سے خریدی اور لے آئی۔ یہ 85 کی بات ہے، مجھے اس لیے یاد ہے کہ وہ میری شاعری کا سال تھا جب میں نے وہ کتاب لا کے گھر میں، صبح ضیاء چلے جاتے تھے دفتر، بچے جاتے تھے اسکولز میں، تو صبح کا ٹائم عورت کا اپنا ٹائم ہوتا ہے، وہ اس کی مرضی ہوتی ہے کہ چاہے وہ شاپنگ کے لیے نکل جائے، چاہے وہ لیڈیز لنچز پہ چلی جائے، چاہے وہ گوسپ کرے فون پہ یا وہ پڑھائی کرے، تو میری چوائس یہ تھی۔ تو میں نے وہ ایکچولی میرے ساتھ یہ ہوا کہ جب میں وہ ہسٹری آف آرٹ کی کتاب سیریسلی پڑھ رہی تھی تو مجھے ایسی کچھ سوچیں آئیں اور میں نے وہ کاغذ پہ لکھ دیا۔ سرپرائزنگلی مجھے خود بھی حیرانی ہوئی کہ وہ پنجابی میں نے لکھا۔ بیک گراؤنڈ تو میرا انگلش لٹریچر کا تھا سارا، تو میں اگر سوچ کے لکھتی تو مجھے تو انگریزی میں لکھنا چاہیے تھا۔ میں نے پنجابی میں ایک نظم لکھی، جو نظم میری اس کنیا کتاب کی سب سے پہلی نظم اسی میں اسی طرح چھپی ہے۔ تو اس کے بعد یہ سلسلہ شروع ہو گیا۔ وہ نظم آپ کو میں سنا دیتی ہوں، 4 لائنوں کی چھوٹی سی نظم تھی، کیونکہ وہ جیسے اتنی ویسے میں نے لکھ دی۔ کڑیاں چڑیاں کھیڈن کھیڈاں ککلی گدے پاون، کڑیاں چڑیاں کھیڈن کھیڈاں ککلی گدے پاون، ناچ نہ بدلن گیت نہ بدلن، ناچ نہ بدلن گیت نہ بدلن، مطلب بدل دے جاوا۔ یہ میں نے لکھی اور میں نے پرچی کے اوپر لکھ کے اپنے ڈیسک کے خانے میں ڈال دی، کیونکہ اسکول کے زمانے کی عادت پڑی ہوئی تھی کہ میں تاریخ ضرور لکھ دیتی ہوں ہر چیز کے اوپر، تو میں نے تاریخ لکھ کے اب ہوا یہ کہ وہ سلسلہ شروع ہو گیا، جیسے پانی ہوتا ہے نا جی، وہ جب کسی جگہ جمع زیادہ ہو جاتا ہے نا زمین کے نیچے، تو پھر وہ اپنے زور سے اپنا راستہ خود بناتا ہے، وہ چشمہ بن کے باہر نکلتا ہے۔ میرے ساتھ کچھ ایسا ہی ہوا، کیونکہ یہ میرے بچپن کی ہمیشہ کی میری سوچیں تھیں جو شاعری کی صورت میں خود بخود، مطلب بغیر میرے ارادے کے وہ چشمہ ابل پڑا اور میں وہ لکھنا شروع ہو گئی۔ گھر میں کسی کو پتہ نہیں تھا، اس لیے کیونکہ میرے میاں کے ساتھ میں ہماری بہت مصروف زندگی تھی، صبح وہ سارا دن دفتر ہوتے تھے، بچے اسکول ہوتے تھے، شام کو جب وہ آتے تھے تو اسلام آباد میں ہم رہتے تھے، سویڈن کے ساتھ ہمارا بزنس تھا، تو ہماری شامیں ضرور بہت بزی ہوتی تھی، کسی نہ کسی امبیسڈر کے کوئی ڈنرز ہو رہے ہیں، کوئی نیشنل ڈیز ہو رہے ہیں، یا ہمارے گھر پہ کوئی ڈیلیگیشن گھر میں۔ تو اس لیے مجھے یہ نہیں کہ میں نے کچھ چھپانا چاہا، پر مجھے موقع ہی نہ ملا کہ میں ان کو بتاؤں کہ میں کچھ لکھتی ہوں، اور نہ میں نے ضرورت سمجھی، اس لیے کہ میں نے سوچا میری اپنی سوچیں میں لکھ دیتی ہوں، بس یہ کوئی ایسی چیز ہی نہیں ہے۔ کوئی 1.5-2 سال میں لکھتی رہی۔ یہ جو میری کتاب ہے کنیا، یہ ساری نظمیں تقریباً میں لکھ چکی تھی۔ جس وقت مجھے یہ خیال آیا کہ اگر ٹھیک ہے میری مادری زبان ہے، لیکن اگر میں پنجابی میں لکھ رہی ہوں تو مجھے پنجابی پڑھنی چاہیے۔ پھر میں نے اس وقت پنجاب یونیورسٹی سے پنجابی لٹریچر میں اپنا ماسٹرز کیا،
اور وہ پہلے کیا، کیونکہ مجھے سب لوگ کہتے تھے کہ تم کتاب چھپوا لو. میں نے کہا نہیں، پہلے میں ماسٹرز کروں گی پھر کتاب چھپواؤں گی. اور میں خود اس چیز سے حیران ہوں، وہ جو سائیکالوجی میں کہتے ہیں نا کہ ایک کلیکٹیو نالج ہوتا ہے جو چلا آ رہا ہوتا ہے کہیں سے. ماسٹرز کرنے کے بعد میں نے ایک لفظ بھی اپنے ان نظموں میں سے نہیں بدلا، کیونکہ لنگوسٹک غلطی کوئی نہیں تھی اس میں. سوچے تو میری تھی لیکن لنگوسٹک غلطی کوئی نہیں تھی اس وقت جب میں نے کچھ بھی نہیں پڑھا ہوا تھا، اس وقت جب میں نے ماسٹرز کیا. تو یہ کتاب اس طرح. اچھا، جب میں لکھ رہی تھی نا، 1.5-2 سال ہو گیا مجھے لکھتے ہوئے. ابھی امتحان کا نہیں سوچا تھا. کہانیوں میں سے پوری الف لالا کی کہانی ہے. وہ یہ ہوا کہ میں نے سوچا کہ اگر میں لکھ رہی ہوں اس میں تو مجھے پڑھنا تو چاہیے نا اس زبان کو. ہم تو ڈیفوڈلز پڑھ کے بڑے ہوئے تھے جی، ہم تو کیٹس اور ورڈزورتھ کو پڑھ کے بڑے ہوئے تھے، ہمیں کیا پتا یہاں کی کیا چیزیں. تو میں گئی نجم بھائی کے پاس، نجم حسین سید، وہ میرے دیور ہیں لاہور میں. ہی از این اتھارٹی آن پنجابی لٹریچر. میں ان کے پاس ایک دن گئی اور میں نے ان کو جا کے کہا کہ نجم بھائی مجھے یہ بتائیں کہ میں نے پنجابی پڑھی ہے تو میں کیا پڑھوں. انہوں نے مجھے غور سے دیکھا، کہتے ہیں تو کی ہوا ہے. لٹرلی انہوں نے مجھے کہا تو کی ہوا ہے. میں کہا جی میں کو یہ ہوا ہے کہ میں کچھ لکھ دی ہیں پنجابی. کیا لگے کہ لکھ دو. میں کہا جی میں کچھ نظمیں لکھی ہیں، کیا لگے دکھاؤ. میں کیا وہ اسلام آباد پہ نے اگلی دفعہ آئے تھے، میں آؤں گی. خیر ہم جاتے اس لیے رہتے تھے کیونکہ ایک تو فیملی ساری میری بہن بھائی اور ضیاء کی پوری فیملی لاہور میں تھی. دوسرا ضیاء کا آفس بھی لاہور میں تھا. جب انہوں نے اپنا کام شروع کیا تو ہیڈ آفس یہاں رکھا تھا، باقی ان کے جو کراچی اور لاہور میں سے. تو ان کو جانا تو پڑتا تھا اور فیملی وہاں تھی، تو ہم تو موقع ڈھونڈتے تھے. یہاں اکیلے تھے کہ ہم ہر وقت جاتے تھے. اگلی دفعہ میں گئی تو میں کوئی 15-16 پرچیاں تاریخیں لکھی ہوئی اپنی نظموں کی لے گئی اور میں نے جا کے نجم بھائی کو دی. میں نے کہا میں یہ لکھتی ہوں. جیل روڈ پہ آپ کو صاحب شاید پتہ ہی ہوگا، وہاں پہ صدر چلتی رہی ہے نجم بھائی کی، ابھی بھی چلتی ہے. اس میں کلاسیکل پوئٹس کو پڑھتے ہیں. تو وہ شروع ہوئی تھی 72 سے. ہم 73 میں یہاں آ گئے تھے. لیکن میں جب کبھی جاتی تھی اور وہ اگر وہ ویکلی ہوتی تھی تو اگر میں وہاں ہوتی تھی تو میں اٹینڈ کر لیتی تھی، مگر مجھے اس طرح یہ اس کا وہ نہیں تھا، مطلب پڑھائی نہیں کی تھی میں. تو جب میں نے ان کو وہ اپنی 15-16 پرچیاں پکڑائیں تو انہوں نے بڑے غور سے وہ پڑھی اور کہنے لگے کہ انہوں نے سنبھال کے رکھو کیونکہ تمہیں خود بھی اندازہ نہیں ہے کہ تسی کی لکھے. وہ ساری نظمیں اس میں موجود ہیں. میں کہا جی میں گیا دسو میں پڑھا کی لکھا تو جو میں ہے. وہ اٹھ کے گئے اندر کمرے میں سے، شاہ حسین کی کافیوں کی کتاب لائے اور وہ میرے ہاتھ میں پکڑائی اور کہنے لگے کہ ایتھو شروع کر دو. یہ کتاب کا انتصاب بھی میں نے شاہ حسین کی ایک کافی کی ایک لائن سے کیا ہے. کہے حسین فقیر سائیدہ اسی ٹپن ٹپ نکلیا سے. وہ ٹپن جو ٹپیا سی نا میں وہ اس کا انتصاب ہے. تو میں نے پھر جس وقت اس کو اسلام آباد واپس آ کے پڑھا تو اس وقت پہلی دفعہ مجھے یہ اندازہ ہوا کہ میں کہاں ادھر ادھر بھٹک رہی ہوں. مطلب میں تو جیسے تیر نشانے پہ لگتا ہے نا، مجھے ایسے محسوس ہوا کہ میں تو یہ ہوں، میں کہاں مطلب ادھر ادھر میں کیا کر رہی ہوں. پھر میں نے سب کو پڑھا. بابا فرید کو اخیر میں پڑھا کیونکہ ان کی زبان ذرا مشکل ہے. شاہ حسین کو پڑھا، بلے شاہ کو پڑھا، سلطان باہو کو پڑھا، میاں محمد بخش کو پڑھا، خواجہ غلام فرید کو پڑھا، بابا فرید کو پڑھا. جب سب پڑھ لیے تو پھر میں نے نجم بھائی کو کہا کہ انہوں نے مجھے کہا تھا کہ آپ کو کوئی مشکل نہیں ہوئے گی، جڑا کوئی مشکل کوئی لفظ ہویا یا کوئی چیز تے میں فون تے کدی کدی انہوں نے پوچھ لینی سی جو میں نے، ورنہ میں آئی کوڈ ریلیٹ ود اٹ، مطلب ایٹ اے ویری ڈیپر لیول. تو جب آئی وارث شاہ کی باری تو میں نے کہا کہ جی میں ہوں پڑھنی ہے ہیر. وہ کس طرح پڑھا؟ وہ تو اتنا موٹا ایک ایپک ہے اور وہ ہیر جڑی ہے نا وہ عام جڑے 10-15 شعر گائی جاندے نے نا
ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸਭ ਤੋਂ ਮਸ਼ਹੂਰ ਸ਼ੇਰ ਹੈ ਡੋਲੀ ਚੜ੍ਹਦਿਆਂ ਮਾਰੀਆਂ ਹੀਰ ਜੀ ਉਹ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਦਾ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਲੋਕਾਂ ਨੇ ਇਜ਼ਾਫੇ ਜਿਹੜੇ ਕੀਤੇ ਹੋਏ ਨੇ ਉਹ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਹੈ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਜੀ ਮੈਂ ਹੁਣ ਹੀਰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹਾਂ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਪਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਪ੍ਰੋਪਰ ਸਹੀ ਤਰੀਕੇ ਨਾਲ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਸ਼ਰੀਫ ਸਾਬਰ ਸਾਹਿਬ ਬੜੇ ਉਸਤਾਦ ਰਹੇ ਸਾਰੀ ਉਮਰ, ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ 14 ਸਾਲ ਜੀ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਕਫ ਕਰ ਦਿੱਤੇ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਦਾ ਆਥੈਂਟਿਕ ਕਲਾਮ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤਾ। ਇੰਡੀਆ ਗਏ, ਸਾਰੇ ਕਲਮੇ ਨੁਸਖੇ ਇਕੱਠੇ ਕੀਤੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਫਿਰ ਉਹ ਮੁਰਤਬ ਕੀਤੇ ਜਿਹੜਾ ਕਿ ਹੁਣ ਤੱਕ ਕੋਈ ਆਥੈਂਟਿਕ ਮੰਨਿਆ ਜਾਂਦਾ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਦਾ ਕਲਾਮ। ਉਹਨਾਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਜੀ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਤੋਂ ਪੜ੍ਹੋਗੇ ਹੀਰ ਪੜ੍ਹਨੀ। ਸਾਬਰ ਸਾਹਿਬ ਨੇ ਮੈਨੂੰ ਉਹੀ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜੋ ਨਜਮ ਭਾਈ ਨੇ ਕੀਤਾ ਸੀ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੀਬੀ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਹੋਇਆ, ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਹੀਰ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਕੁਛ ਲਿਖਦੀ ਹਾਂ ਪੰਜਾਬੀ 'ਚ ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਵਾਰਿਸ शाह। कहने लगे कि लिख दो। अच्छा मुझे अपनी काफ़ी सारी ज़ुबानी याद होती हैं क्योंकि वो जैसे उतरती है तो वो ऑब्वियसली मैंने को जोड़ के नहीं लिखी होती। तो मैंने उनको अपनी 8-10 नज़में सुनाई। मैं कहा जी मैं ऐ लिखती हूँ। उन्होंने मुझे जवाब देने की बजाय नजम भाई को जवाब दिया। कहते हैं शाह जी मैं सारी उम्र मुंडे कुड़ियां नूं पढ़ाया, हुण मैनूं पता है कि मैं इस बीबी को किंज पढ़ावां। मैं कहा जी ठीक है पर मैं तो इस्लामाबाद है कि जदों भी मैं आवां ते साडी क्लास होएगी। कहते हैं ठीक है। फ्रीक्वेंटली जाते थे। मुझे कोई 2 साल नजीबा लगे। वारिस शाह पूरा मैंने इस तरह पढ़ा उनके साथ बैठ के कि एक एक लफ्ज़ उसका जो है ना उसके ऊपर बाकायदा डिस्कशन हुई। ये मेरी फिंगर टिप्स के ऊपर है पूरी ही। जब मैंने वो पढ़ी को 2 साल लग गए क्योंकि जाते आते रहते थे और बहुत उसके कोई 631 बंद है जी उसके, और हर बंद जो है ना वो कोई 4 लाइनों का है, कोई 8 लाइनों का है, कोई 10 लाइनों का है, कोई 20 लाइनों का है। तो आप अंदाज़ा लगा लें। और पूरी फिलॉसफी है लाइफ की, उसके ऊपर तो खैर पूरा एक अलग सिलसिला मतलब होना चाहिए। बहरहाल जब मैंने वो पढ़ी तो उस वक्त मुझे शरीफ साबर साहब ने जिस दिन हमने वो ख़त्म की तो मुझे उन्होंने कहा कि बीबी तो मैं एक गल कमा तो मनोगे। मैं कहा जी हाँ दसो, मैंने हुक्म करो, तुसी मेरे उस्ताद हो। कहने लगे तुसी अखा बंद करके जाके एमए का इम्तहान दो पंजाबी। मैं कहा जी ठीक है, मुझे जो वो कहता रहा ये कर लो। मैं कहा ठीक है। तो मैं वहाँ गई और मैंने वो जब वहाँ से वो लिया उनका सिलेबस, उसमें जो 8 पर्चे होते हैं मास्टर्स के, सब सारी जुबानों के अंग्रेजी उर्दू सब एक ही तरह के होते हैं ना। नंबर 1 जो पेपर था ना वो सिर्फ वारिस शाह की हीर था। नंबर 2 पेपर जो था वो सारे सूफी शोरा थे और उसके बाद कंटेम्प्रेरी ये था। तो खैर ये सिलसिला इस तरह हो गया। तो उसके बाद सिलसिला चल पड़ा। फिर मैंने ये किताब छपवाई कन्या। उसके कुछ सालों के बाद फिर मेरी दूसरी किताब सेब सुनहरे, वो भी शायरी की आई। फिर जो तीसरी किताब ये मेरी है ना 2 फूल खिले माहिया, ये उर्दू के माहिया, वो भी मेरे ऊपर प्रेशर डाला गया। अमीन ख्याल एक शायर गुजरांवाला के बड़े मशहूर, उन्होंने मुझे एक दिन कहा कि आप उर्दू में माहिया लिखें। मैं कहा जी माहिया तो कोई नहीं लिखता, माहिया तो इवॉल्व होता है टाइम के साथ, और ख़ास ये खालिसतन पंजाबी सिंफ है ये लोकगीतों की, और ये तो इवॉल्व होते हैं। कहते हैं नहीं जैसे हाइको अब उर्दू में और दुनिया की और कई ज़ुबानों में आ गई है, इसी तरह माहिया भी अब उर्दू में लिखा जा रहा है, तो आप इसको लिखें। तो हमारा एक मैगज़ीन निकलता है, उसके लिए आपने उर्दू में माहिया लिखे थे। मैं कहा जी देखती हूँ सोचती हूँ। उन्होंने फिर मुझे ज़रा कन्विंस किया। उन्होंने कहा कि एक तो आपका पंजाब की सकाफत के ऊपर पूरा होल्ड है, क्योंकि मैंने लोकगीतों पे बहुत काम किया हुआ है। मैंने दुनिया के कई मुल्कों के लोकगीतों को भी ट्रांसलेट किया हुआ है। तो उन्होंने कहा कि क्योंकि आप सकाफत को पूरी तरह से जानती हैं, नंबर 2 ये कि आप उर्दू में भी लिखती हैं, नंबर 3 कि आप औरत हैं, और लोकगीत तो होते ही औरत के दिल की आवाज़ है, तो आप तो इसको ना नहीं कर सकती। मैं कहा ठीक है।
हर चीज़ ठीक है। मैंने उनको 10-12 माही लिख के भेज दिए जो उन्होंने छापे। उसके कोई महीने के बाद उनका मुझे फिर फ़ोन आया कि जी वो तो बहुत पसंद किए गए हैं, अब मैं आपको ये रिक्वेस्ट कर रहा हूँ कि आप पूरी किताब लिखें। मुझे आसान ही लगा था लिखना, मुझे तो कोई मुश्किल नहीं लगा था। सो मैंने ये 250 माहिए लिखे जो इस किताब में शामिल हैं। सो ये किताब ऐसे हो गई। उसके बाद क्या आया था, उसके बाद मेरी आई थी ये गीत हयाती। गीत हयाती हो जो है ना, ये हंगेरियन उनका नेशनल पोएट है शांदोर पेतोफी। वो 1823 में पैदा हुआ था और उसकी शायरी जो थी ना सिर्फ 5 साल की शायरी थी। वो 21 साल की उम्र में उसने पहली नज़्म लिखी थी अपनी, और 26 साल की उम्र में वो अपनी वॉर ऑफ इंडिपेंडेंस में कहीं मारा गया था। 5 साल की शायरी ने पूरी कौम को खड़ा कर दिया और उन्होंने अपनी आज़ादी हासिल की। मुझे उस वक्त जो हंगेरियन एम्बेसडर था उसका नाम था इस्तेवान वेंजल। उसने ये 96 की बात है, उसने मुझे कहा कि आप हमारे नेशनल पोएट को पंजाबी में ट्रांसलेट कर दें। तो मैंने उसको पहला सवाल ही किया, मैंने कहा वाई पंजाबी, वाई नॉट उर्दू? तो वो कहने लगा क्योंकि पंजाब के साथ हंगरी का बहुत पुराना ताल्लुक है। जब इनके शुरू में ट्रैवलर्स आते थे जो तिब्बत और चाइना तक जाते थे, वो लाहौर उनको रास्ते में दरमियान में पड़ता था तो वो वहाँ रुकते थे और वहाँ कई महीने रह जाते थे। जो लाहौर का किला है ना जी, उसके अंदर अभी भी हंगेरियन आर्टिस्ट की पेंटिंग्स लगी हुई हैं। और फिर उसने दूसरी जो सबसे बड़ी बात थी, उसने कहा हम पंजाबी में इसलिए करवाना चाहते हैं कि पंजाब यूनिवर्सिटी जो लाहौर की है उसका फाउंडेशन स्टोन एक हंगेरियन प्रोफेसर ने रखा था, प्रोफेसर लाइटनर ने, जो गवर्नमेंट कॉलेज का पहला प्रिंसिपल था। और उसके अलावा फिर जब अल्लामा इकबाल वहाँ पे थे तो उस ज़माने में एक हंगेरियन प्रोफेसर आया था पंजाब यूनिवर्सिटी में, डॉक्टर स्टाइन। उसने अल्लामा इकबाल को शांदोर पेतोफी की पोइट्री दी और वो उससे बड़ा इंस्पायर हुए। और अल्लामा की जो किताब है क़याम मशरिक़, उसमें उन्होंने सारी दुनिया भर के लोगों को खिराज तस्लीम पेश किया। उसमें उन्होंने 3 शेर फारसी में शांदोर पेतोफी के लिए भी लिखे, उसको ट्रिब्यूट दिया। तो ये जो किताब है इसके अंदर वो जो शेर है ना, उनका भी मैंने मंजूम पंजाबी तर्जुमा किया हुआ। आपने तो अटेंड की थी किशोर, आप भी थे उस बुक लॉन्च पे जो हंगेरियन की थी। तो इसके अंदर उस वक्त भी मैंने उनको थोड़ी सी शायद 10 नज़में करके दी थी। उसके बाद जो अगला एम्बेसडर आया था वो 2006 में आया था। इस ये बेला फजेकास उसका नाम था। वो अभी दोबारा अपनी टर्म पूरी करके अभी पिछले महीने वापस गया। उसने मुझे कहा कि उनके पास पिछली तो सारी रिपोर्ट होती है कि आपने किया था इसको ट्रांसलेट, तो आप हमें पूरी किताब करके दें। मैंने कहा ठीक है कर देती हूँ। सारी ज़िंदगी यही कहा जिसने धोखा कर दिया, चलो कर दिया। उसको मैंने कहा अगर आपने पूरी किताब, तो जब उसने शुरू में मुझे पहले वाले ने कहा था तो मैंने कहा था मुझे उसकी लाइफ हिस्ट्री के ऊपर एक किताब है ताकि मुझे पता तो हो कौन बंदा है, उसने किया क्या, क्या लिखा। तो उसने मुझे उसकी लाइफ हिस्ट्री अंग्रेज़ी में किताब दी थी, जो कि पढ़ने के बाद फिर मैंने उसने जो अंग्रेज़ी ट्रांसलेशन दी थी ना, उसमें से मैंने चूज़ किए थे कुछ उस वक्त पोइम्स जिनको मैंने किया था। तो अब इसने कहा कि पूरी किताब करें, तो मैंने कहा जी आप फिर चूज़ करके दें मुझे। तो ये उससे सिलेक्ट की थी नज़में जो कि उसने मुझे अंग्रेज़ी में तर्जुमे दिए। तो मैंने उसको कहा कि मुझे ओरिजिनल चाहिए हंगेरियन में, क्योंकि हर ज़ुबान का इडियम तो फ़र्क होता है। अंग्रेज़ी में जब आप तर्जुमा करते हैं तो वो कुछ और होता है, जब आप पंजाबी में करेंगे तो कुछ और होएगा। तो उसने फिर मुझे वो उसकी वो दी। उसमें से जो नज़में उसने चूज़ की थी ना, उसके अंदर जो अंग्रेज़ी में ज़ाहिर है मैंने तो पढ़ी, उनके अंदर जो ख़ास लफ्ज़ थे ना कहीं कहीं, वो मैंने अंडरलाइन करके तो एम्बेसडर की बीवी को एक दिन फ़ोन किया कि वो क्योंकि पोएट नहीं थी
تو میں نے اس کو فون کیا, میں نے کہا کہ تم آؤ میری طرف اور جو اس کی اوریجنل ٹیکسٹ ہے نا وہ لے کے آؤ اور مجھے ان الفاظ کے مطلب بتاؤ کہ ہنگیرین میں کیا لفظ استعمال کیا گیا ہے. اور وہ بڑے مختلف تھے, وہ جو انگریزی میں تھے اس سے فرق تھے وہ. تو اس طرح بیٹھ کے اس کے ساتھ پھر میں نے اوریجنل زبان کے وہ سارے الفاظ دیکھے کہ وہ پوئم میں کس طرح آتے ہیں. پھر میں نے اس کو تھوڑی دیر سنک ان ہونے دیا, اس کے بعد میں نے پھر پنجابی میں ریکریٹ کیے گئے. سو یہ کتاب ایسے ہو گئی. اور اس کے بعد کیا آئی تھی, اس کے بعد آئی تھی رات کی دھوپ. رات کی دھوپ جو ہے یہ اسکینڈینیویا کا سفر نامہ ہے. اس کے لیے مجھے سب سے پہلے اکسایا تھا مستنصر حسین تارڑ نے. ہم گئے ہوئے تھے دلی ساتھ رائٹرز کانفرنس میں, کافی لوگ تھے, نیلوفر بھی گئی تھی. نیلوفر تھی, میں تھی, زائدہ ہنا تھی, فراز اور آصف فروخی اور کافی لوگ تھے یہاں سے. کشور آپ ہی تھی, نہیں آپ نہیں تھی, آپ نے اس سے پہلے کروائی تھی ایک یہاں جس میں عجیب کور سے ملاقات ہوئی تھی, پھر عجیب کور نے بلایا تھا. ٹھیک ہے, تو جب وہاں گئے تو ہم ایک فنکشن میں وہ جو ان کا وینیو تھا وہاں جانے کے لیے جہاں ہم ٹھہرے ہوئے تھے وہ سارے ایک وین میں اکٹھے ہوئے. تو وہاں پہ کسی کا انتظار کر رہے تھے, تو مجھے مستنصر کہنے لگے کہ گل سنو, میں تو بڑی گھٹ دنیا دیکھی ہے تو میں بہت زیادہ شور مچایا, تو تسی میرے کو بہت زیادہ دنیا دیکھی ہے تو تسی شور ہی نہیں مچاتے. میں کہا جی میں شاعر ہیں, میں تواڈے وگر شور نہیں مچا سکتی کیونکہ مطلب میں تو شاعری جو گل کرنی ہے کہہ دینی ہے. تو کہنے لگے نہیں تسی یعنی دنیا دیکھنے کی بھی بات میں بتا دوں آپ کو کہ 2014 میں پیلیٹ ہے نا جی لاہور میں, یہ پنجاب انسٹیٹیوٹ آف لینگویج اینڈ لٹریچر, وہاں پہ ان دنوں میں تھی سغرا صدر. اس نے کہا کہ ہم نے تمہارے ساتھ ایک شام رکھنی ہے, تو وہ نوٹس لے رہی تھی میرے ساتھ کہ میں نے ہم نے ڈاکیومنٹری بنانی ہے 10 سے 12 منٹ کی, تو تمہاری کچھ چیزیں چاہیے. تو اس سلسلے میں اس نے مجھے پوچھا کہ تم نے تو اتنی دنیا پھری ہے, تم کتنے ملکوں میں گئی ہو. میں نے کہا کہ میں تو نہیں بتا سکتی, مجھے تو گنتی کرنی پڑے گی تو میں ایسے کیسے بتا دوں. تو کہتی ہے اچھا پھر گنتی کر کے مجھے کل تک بتاؤ. میں گھر گئی, میں نے الفابیٹیکلی وہ نکالے ملکوں کے نام, اور جس جس ملک میں گئی تھی اس کو ٹک مارک کرتی گئی, اور اس کے آگے جتنے شہروں میں گئی تھی وہ بھی نمبر لکھتی گئی. اور جب میں نے ٹوٹل کیا تو وہ جی 45 ملک تھے اور 160 شہر تھے جہاں میں گئی. اچھا, اور وہاں پہ صرف جانا نہیں تھا کیونکہ میرا تو سارا تعلق ہی ثقافت کے ساتھ, کلچر کے ساتھ. میں وہاں کے رسم و رواج دیکھتی تھی, میں وہاں میوزیمز میں جاتی تھی, آرٹ گیلریز میں جاتی تھی, لوگوں کو ملتی تھی کہ ان کے کیا رسم و رواج ہیں. سو اس لیے میرا خیال یہ کہ وہ صحیح کہتے ہیں کہ اگر ایجوکیشن صحیح حاصل کرنی ہو نا تو ٹریول کریں, کیونکہ آپ جتنے مختلف جگہوں میں مختلف لوگوں کو, مختلف معاشروں کو دیکھتے ہیں نا, اتنا آپ کا ہورائزن جو ہے, آپ کی سوچ وسیع ہوتی ہے, اور اس کے نتیجے میں آپ کی اپنی شناخت کو فرق پڑتا ہے کہ آپ خود کیا ہیں. جتنا آپ دوسروں کو دیکھیں اتنا خود پتہ چلتا ہے کہ ہم کیا ہیں. تو یہ پھر رات کی دھوپ جو ہے یہ میں نے جب اس نے مجھے کہا کہ شور مچاؤ, میں نے کہا نہیں میں نہیں مچاؤں گی شور. اس کے بعد ایک دن نیلوفر اور شمیم میری دو بہت اچھی سہیلیاں جو دونوں یہاں نہیں ہیں, شمیم تو بیمار ہیں وہ نہیں آ سکی, نیلوفر ملک سے باہر ہیں, وہ ایک دن میرے گھر آئے ہوئے تھے اور رات کو ہم کھانے کے بعد ٹی وی لاؤنج میں بیٹھے تھے. تو ٹی وی کے اوپر کوئی پروگرام شروع ہو گیا لیپ لینڈ کے بارے میں. لیپ لینڈ وہ علاقہ ہے جو سویڈن, فن لینڈ, رشیا اور ناروے, ان کا ناردرن موسٹ جو نارتھ پول کے ارد گرد علاقہ ہے نا, وہاں پہ جا کے یہ ان کی اپنی سرحدیں یہ نہیں مانتے ان کو کہ کون نارویجین ہے اور کون فنش ہے اور کون وہ ہے. وہ سارے لیبس اپنے آپ کو کہتے ہیں. وہاں یہ وہ علاقہ ہے جہاں ریڈیوز ہوتے ہیں, برف ہوتی ہے, وہ برف کے گھروں میں رہتے ہیں.
تو وہ پروگرام ہو رہا تھا تو مجھے یہ کہنے لگی شمیم کہ دیکھو نا لوگ یہاں کیسے رہتے ہیں. میں نے کہا بڑا انٹرسٹنگ ہے ان کا رہنا سہنا کیونکہ میں تو یہاں ہو کے آئی ہوں. تو اس سلسلے میں انہوں نے پھر مجھے زبردستی کہا کہ تم لکھو اسکینڈینیویا کے بارے میں. سو یہ وہ ہو گیا. سو میری کافی لمبی کہانی ہو گئی ہے. اب بس کر دیتی ہوں نجیبہ جیسے آپ ہیں بچوں کی کہانیوں پہ سنائیں. اچھا اچھا جی. تو بہرحال الفابیٹس وہ نہیں بنے ہوئے. گرمکھی میں 2 الگ الگ لیٹرز ہیں. نون کے لیے بالکل الگ شکل ہے اور اڑون کے لیے بالکل الگ شکل ہے. ہم پنجابی میں کنیا نہیں بولتے, ہم پنجابی میں پانی نہیں بولتے, ہم پنجابی میں بولتے ہیں پانی. ہم بولتے ہیں, ہم کنک نہیں کہتے, ہم کہتے ہیں کنک, ہم کہتے ہیں پانی. تو یہ جو اسٹرانگر نون ہے نا, اس کے لیے پھر پنجابی عربی بورڈ میں میں کرتی ہوں. وہاں پہ ہم نے یہ طریقہ استعمال کیا کہ ایک چھوٹا نقطہ اس کے اوپر لگا دیا, جو کہ لوگوں کو کئی دفعہ غلط بھی کہا کہ یہ غلط پڑھا جا سکتا ہے. میں کہا جی جس کو نئی زبان آتی, اب فرینچ جن کو نہیں آتی وہ شانزلی سے تو نہیں پڑھتے نا, وہ تو پڑھتے ہیں چانسلائسس. جن کو نہیں آتی وہ سیکھیں, اب کیا کر سکتے ہیں. بہرحال جی اچھا کیا یاد لانچنگ کی تقریب جی. یہ فیروز صاحب کو میں نے دی کیونکہ میں بڑی ایکسائٹیڈ تھی. میری پہلی کتاب تھی اور یہ 89 میں چھپی ہے. 89 میں کوئی اتنا رواج نہیں تھا بک لانچز کا. تو فیروز صاحب نے مجھے اول تو میں نے ان کو اپنا مسودہ دیا تو انہوں نے مجھے کہا ہمیں 3 چیزیں چاہیے. میں نے کہا جی کیا چیزیں چاہیے. کہتے ہیں ایک تو آپ کی تصویر چاہیے, ایک یہ چاہیے کہ آپ لکھ کے دیں کہ آپ نے کیوں شاعری کی ہے, اور تیسرا یہ کہ کسی سے دباچہ لکھوائیں. میں کہا جی نمبر 1 چیز جو ہے نا اس کا آنسر ہے نو, کیونکہ میں آپ کو اپنی تصویر دے دوں گی. میری پہلی کتاب ہے, جس نے دیکھنا ہے وہ پڑھ کے دیکھے کہ میں نے لکھا کیا. میری تصویر دیکھ کے کیوں کو میری کتاب خریدے. سو وہ تو میں نہیں دوں. اور دوسرا یہ کہ آپ خود لکھیں کہ آپ نے شاعری کیوں کی. میں کیوں لکھوں میں نے شاعری کیوں کی ہے, یہ تو پڑھنے والا دیکھے کہ میں نے کیا لکھا ہے. اور ہر پڑھنے والا اپنے حساب سے انٹرپریٹ کرتا ہے. ہر پڑھنے والا جو ہوتا ہے وہ اپنی عمر, اپنے تجربے اور اپنے احساس کے ذریعے انٹرپریٹ کرتا ہے پوئٹری کو. تو میں تو نہیں, میں کیوں بتاؤں کہ میں نے یہ لکھا ہے. میں کہا دباچہ ہے تو ٹھیک ہے, وہ کشور نے اچھا یاد دلوا دیا مجھے. اب میں تو کسی کو جانتی نہیں تھی اس زمانے میں. بائی کشور میں ایک اور بات ابھی اس کے ساتھ جوڑ کے کروں گی. میں صرف فراز سے ہی ملی ہوئی تھی, کشور سے ملی ہوئی تھی, 2-4 لوگوں کو میں جانتی تھی. تو میں نے فراز کو کہا, میں کہا آپ میری کتاب کا دباچہ لکھتے ہیں, کیونکہ انہوں نے میری شاعری سنی ہوئی تھی. ذکی بھائی کے ساتھ بڑی دوستی تھی. ذکی بھائی چائنا میں امبیسڈر تھے, وہ جب آتے تھے ہمارے گھر ٹھہرتے تھے تو فراز ان کو ملنے آتے تھے. اس طرح شاعری بھی ہوتی تھی. تو میں نے کہا کہ آپ لکھنا دباچہ. کہنے لگے کہ مگر میں پڑھ تو ٹھیک نہیں سکتا, تو آپ مجھے زبانی کسی دن پروگرام بنا لیں اور مجھے اپنی کو 15-20 نظمیں سنائیں تاکہ اس کے بعد میں لکھ لوں گا. وہ ایک سٹنگ ہوئی. اس کے بعد ان کا مجھے فون آیا, کہنے لگے کہ میں نے دباچہ لکھوا لیا ہے تو آپ ڈرائیور بھیج کے منگوا لیں. میں کہا لکھوا لیا کا کیا مطلب ہے, کسی اور سے لکھوایا ہے. کہتے ہیں نہیں بولا تو میں نے ہے, پر لکھا میرا دوست ہے وہ ضیاء الدین ہے نا جی, کہ میں نے وہ آیا ہوا میرے پاس بیٹھا اور میں نے اس کو کہا میں بولتا جاؤں گا تم لکھتے جاؤ, کیونکہ اگر میں نے اپنے ہاتھ سے لکھا تو سرورت میری املا کی غلطیاں نکالے گی. اس طرح وہ دباچہ لکھا گیا. اب دوسرا دباچہ جو تھا اور کس سے لکھواؤں, تو امجد حسین تھے نا, سید امجد حسین, یہ وہ بھی سناتی ہوں. تو دوسرا دباچہ میں نے امجد حسین تھے, پاکستان ٹائمز کے بہت سینئر, وہ ضیاء کے ماموں تھے, رشتے میں ماموں لگتے تھے, بہت پیار کرتے تھے. ایک دن وہ یہاں آئے ہوئے تھے, تو یہ انہی دنوں کی بات ہے. تو میں نے کہا کہ جی ان کو ضیاء نے کہا کہ اس طرح اس کی کتاب وہ فیروز سنج والے چھاپ رہے ہیں. تو میں کہا جی دباچے مانگ رہے ہیں, ایک تو فراز کو کہہ دیا, تو میں تو کسی کو جانتی نہیں, تو میں کس سے لکھواؤں. کہتے ہیں کہ آپ مجھے دے دیں مسودہ. سجاد حیدر ہے,
सज्जाद हैदर को मैं दूंगा। मैं कभी उनको ज़िंदगी में नहीं मिली थी, वो मेरे से दिबाचा ले गए, वो मुसवदा ले गए और वो जाके उन्होंने उनको दिया। थोड़े दिनों के बाद, मेरा ख्याल है 5-6 दिन के बाद ही उनका फ़ोन आया कि वो उन्होंने लिख दिया है तो ये आप मंगवा लें। सो दूसरा मैंने वो दिया। जो किशोर मुझे याद दिलवा रही है, क्या याद दिलवा रही है? नारायण साहब। जिस दिन बुक लॉन्च थी, ये मई 89 में इसकी बुक लॉन्च थी। सुबह मुझे दोपहर को 3 बजे बुक लॉन्च, क्योंकि वो फिरोजांस का सारा इंतजाम था। उन्होंने कहा किसको बुलाना है? मैं कहा कि मुझे तो कुछ पता नहीं है, आप खुद ही लिस्टें बनाएं, खुद ही बुलाएं, बात किसने करनी है ये भी आप ही चूज करें कि कौन बोलेगा किताब के ऊपर। तो मुझे सुबह 9 बजे किशोर नाहिद का फ़ोन आता है। आके कहती हैं, मुझे फ़ोन पे कहती हैं कि मैं अपने दफ्तर बैठी हूँ, 6 दिन बाद अपनी किताब मेरे दफ्तर भिजवा दें। मैंने समझा कि शाम को, क्योंकि वो है फंक्शन है तो इन्होंने पढ़नी होगी इसलिए मंगवाई है, बस इतना क्या कि खड़ा फ़ोन बंद। तो जो एड्रेस इन्होंने बताया था मैंने प्राइवेट कहा, किताब भेज दी। 3 बजे जब पर्ल कॉन्टिनेंटल में प्रोग्राम था तो किशोर नाहिद अंदर आती हैं और इनके साथ गोपी चंद नारंग, और कहने लगी कि ये किताब मैं ऐदे वास्ते मंगाई सी, ये भी बोल लेगा तेरी किताब पे। जी अच्छा। और फिर उन्होंने कहा कि मैं सारी दोपहर बैठ के ये किताब पढ़ी है, और उन्होंने जी मेरी नज़मों के हवाले दे के बात की, और वाकई मतलब कि उन्होंने पढ़ी। अच्छा, फराज सामने ऑडियंस में बैठा था। फराज को मैंने कहा था इस ना बुक लॉन्च हो रही है, तो फराज ने मुझे कहा कि मैंने तो लिख दिया जो दिबाचा लिखना है, मैं पंजाबी में तकरीर नहीं करूँगा, तो मैंने तो लिख के दे दिया। मैं कहा जी अच्छा ठीक है। जब लाइव होने की भी एक इंतहा होती है ना, तो जब फिरोजांस वालों का एक बंदा था जो कर रहा था वो सारा, तो बोलने वाले कौन थे जी? अशफाक अहमद थे, सदारत थी अहमद राही की, गेस्ट ऑफ ऑनर था एतजाज हसन। उसको मैंने कहा था अलबत्ता, क्योंकि उसको मैं बचपन से जानती हूँ, उसकी जो बहन है वो मेरी स्कूल की फ्रेंड और हम फैमिली फ्रेंड्स। वो उन दिनों में इंटीरियर मिनिस्टर था, तो मैंने उसको कहा कि एतजाज ये मेरी किताब है, ये पकड़ो और तुमने आना वहाँ पे चीफ गेस्ट। कहता है ठीक है, वो भी आ गया। अच्छा, और सज्जाद हैदर ने बात की थी, असगर नदीम सैयद, उसने पूरा पेपर, वो सारी चीज़ें मेरे पास अभी तक मौजूद है, उनके हाथ के लिखे हुए, ये सब अशफाक अहमद का भी, उनका भी, सज्जाद है, हर एक का। तो ये सब बोलने वाले थे, साथ गोपी चंद नारंग। जब प्रोग्राम ख़त्म हुआ, नहीं मुझे उसने आके कान में पूछा फिरोजांस के बंदे ने कि जी फराज साहब बैठे हैं सामने, तो उनको भी बुलाऊं? मैं कहा नहीं, उन्होंने मना किया, उनको नहीं बुलाना। वो बैठा, ठीक है, उसने मना किया था, मैं क्या करूँ? तो जैसे प्रोग्राम खत्म हुआ, किशोर नाहिद ने मेरी क्लास में आके मुझे इतना डांटा सबके सामने, ऐ तो की कीता, फराज सामने बैठा सी, उन्होंने बुलाया, मैं क्या मना किया सी, मैं की करा कि ऐसा नहीं होता। तो खैर फिर उसके बाद किशोर ने अपने घर, मुझे नहीं बुलाया था पहले, उन सबको बुलाया था, गोपी चंद नारंग को, फराज को, और सारे थे, मुन्नू भाई, जावेद शाहीन, सब सारा जो इनका पूरा क्राउड था वहाँ था। जब मैं घर आई तो मुझे कहती है तू कितने हैं? मैं कह रही मैं तो घर आ गई है। उथे की कर रही है? मेहमान तो तेरे से सारे जड़े आए सी, उन्होंने मैं सड़क तो चुक के लिया अपने घर, तो तू पहुँच जा। खैर मैं उसी वक्त अपने फूल शूल उठा के किशोर के लिए ले गई, मैं कहा जी ये ले, और मेरे से गलती हो गई। तो इस तरह ये हुआ सिलसिला। मैं इसमें से आपको 1-2 नज़में सुना देती हूँ, क्योंकि मैं जैसे कह रही हूँ ना कि मैं आज भी जो हूँ वो मैं 40 साल पहले भी वही थी जो इसमें है। उसमें कोई, क्योंकि मेरा जो ताल्लुक जिन चीज़ों से मैंने बताया वो अभी भी उसी तरह है जी। ये जो 3 चीज़ें मैंने आपको बताई हैं, पानी और वक्त और डाल, उससे कनेक्टेड है। नी वरिया ते प्यासी धरती, रज रज पानी पीवे।
मीह वरिया ते प्यासी धरती रज रज पानी पीवे, खुशियां माने ये ना जाने वरदा मीह ते मुक जाना है। खुशियां माने ये ना जाने वरदा मीह ते मुक जाना है। घुट घुट पीता पानी अंदरों अंदर रचदा होया, किधरों किधर लंघ जाना है। दूर कदाई ठाठा मार के पानियां दे विच रल जाना है। घुट घुट पीता पानी अंदरों अंदर रचदा होया, किधरों किधर लंघ जाना है। दूर कदाई ठाठा मार के पानियां दे विच रल जाना है। मीह जद मुक्या नाती धोती हसदी धरती मुड़ के सुक गई। मीह जद मुक्या नाती धोती हसदी धरती मुड़ के सुक गई। वो की जाने मीह दे मुक्कन मगरों भावें उपरों ओने सुक जाना है। ओदे अंदर लुकिया होया दाना दाना फुट पैना। जो मेरा ताल्लुक है ना नेचर के साथ, ये 40 साल पहले जो लिखा था मैं अभी भी उसी में बिलीव करती हूँ, लेकिन ये तब का लिखा हुआ है क्योंकि ये छपा हुआ सामने मौजूद है। चार चुफेरे दी हरियाली वाल जो तकिया ते इंज लग्या एहो मैं हाँ। चार चुफेरे दी हरियाली वाल जो तकिया ते इंज लग्या एहो मैं हाँ। मेरे विच ए रलियां कट्ठी होई अंदर बाहर सब एक होया फर्क रहा ना कोई। चार चुफेरे दी हरियाली वाल जो तकिया ते इंज लग्या एहो मैं हाँ। मेरे विच ए रलियां कट्ठी होई अंदर बाहर सब एक होया फर्क रहा ना कोई। इस हरियाली विचों ही आई, इस हरियाली विचों ही आई कुछ चिर लई ए सूरत पाके हसदे वसदे जग विच आके पिछले लंघिया नाल आवन वालियां नूं बस जोड़न आई। पिछले लंघिया नाल आवन वालियां नूं बस जोड़न आई। वगदी सोच दे हड़ विच रुड़ के डूंघियां गल्लां लोड़न आई। वखरी होके सूरत नालों मुड़ ओथे ही टुर जाना है। वखरी होके सूरत नालों मुड़ ओथे ही टुर जाना है। मिट्टी दे विच होना मिट्टी हवा च साह ने रल जाना है। हवा च साह ने रल जाना है। एक दो बस और सुना देंगी है क्योंकि पसंद वाली तो सारे हैं कि ताज़ा जो सुना देंगे उस किताब से पर यह सुना देंगे जो मैं कह रही हूँ ना कि मेरा नेचर के नाल बड़ा ही गहरा शुरू तो बचपन तो ताल्लुक है। मैं जो हले स्कूल पहली दूजी च पढ़ती सी मैं उदों भी यह गल्लां सोचती सी जो मैं बाद दे विच जिवें मैं साइंस पढ़न तो बाद मैनूं पता लग्या। सो ये नज़म है कि रब दे रंग निराले, रब दे रंग निराले एक पल विच की समझावे। गम ते खुशियां इंज वटाए जिवें चंद सितारे। रब दे रंग निराले एक पल विच की समझावे। गम ते खुशियां इंज वटाए जिवें चंद सितारे। एक पल दे विच जगमग करदे दूजे पल लुक जाते। नजरों ओले होके फेर भी रहंदे उत्थे ही सारे। एक पल दे विच जगमग करदे दूजे पल लुक जाते। नजरों ओले होके फेर भी रहंदे उत्थे ही सारे। चानन धोखा देवे, चानन धोखा देवे। बहुती लो भी कुछ चीज़ां सामने इंज चमकावे। लोकी समझन एहो सब कुछ लुटन पे नजारे। तो बस एक आखिरी टाइम दे बस उस बात टाइम की भी फैसिनेशन मैं हुण भी यही बिलीव करती, उदों भी यही सी। वेला की है कोई ना जाने,
वेला की है कोई ना जाने, किने इहदे ढंग पछाने। दिन महीने साल ते सदियां, पैर घड़ी ते पल दो पल। ये नाम असी दिते ने, वेले दे अपने नाम ते कोई नहीं, ये तो इंसाना ने बन पाई है ना। वेला की है कोई ना जाने, किने इहदे ढंग पछाने। दिन महीने साल ते सदियां, पैर घड़ी ते पल दो पल। सूरज चंद सितारे गिनदे लख करोड़ा सदियां। सूरज चंद सितारे गिनदे लख करोड़ा सदियां। रुतां नाल हयाती बनदे फुल पत्ते ते कलियां। उन्हां दी लाइफ एक सीजन। सूरज चंद सितारे गिनदे लख करोड़ा सदियां। रुतां नाल हयाती बनदे फुल पत्ते ते कलियां। वरियां दे घेरे दे अंदर टुरदे रहिंदे लोग। वरियां दे घेरे दे अंदर टुरदे रहिंदे लोग। एक एक पल दे अंदर जिउंदे मरदे रहिंदे लोग। वरियां दे घेरे दे अंदर टुरदे रहिंदे लोग। एक एक पल दे अंदर जिउंदे मरदे रहिंदे लोग। कुछ घड़ियां सदियां तो लंबियां, कुछ सदियां एक पल। कुछ सदियां घड़ियां तो लंबियां, कुछ सदियां एक पल। कुछ घड़ियां सदियां तो लंबियां, कुछ सदियां एक पल। अपनी अपनी बित मुताबिक वेला टपदे लोग। अपनी अपनी कैपेसिटी। 35वें चैप्टर पे काम कर। तो ये तीसरा उसमें से है, जो उसमें से छोटा सा एक हिस्सा में सुना। पंजाबी में है वो भी। मुझे बाकी सब चीज़ों की तरह ये भी मजबूर किया गया कि अपनी ऑटोबायोग्राफी लिखो और पंजाबी में लिखो। मैं ठीक है जी। डॉक्टर नबीला रहमान है ना, पंजाब यूनिवर्सिटी के हेड ऑफ द डिपार्टमेंट, उन्होंने एक दिन मैंने कहा कि तुम ऑटोबायोग्राफी लिखो। मैं क्या मैं नहीं लिख सकती, क्योंकि मेरी लाइफ के तो इतने फैसेट्स हैं, मैं की लिखा। मैं खाली ट्रैवलिंग एक स्कैंडिनेविया के उत्ते पूरी किताब है, तो जे मैं 40 किताबा सफरनामे लिख लवां तो मेरे को तो उन्होंने कहा कि नहीं, सिर्फ इस पॉइंट ऑफ व्यू का लिखो कि तुसी लाहौर च जम्मे, अंग्रेजी स्कूल तुसी पढ़े, तो पंजाबी लिटरेचर वाल तुसी किस तरह आए, वो अपना सफर लिखो। तो मैं क्या ठीक है, आई एग्री। मैं कह थोड़ा जहा मैं सुना दी है। ये चैप्टर जरा जी, ਇਹਦਾ नाम है 12 माह। वो मैं पूरे अपने बचपन का किस्सा है ना, तो वो मैं पूरे मतलब सीजन के बदलने के हिसाब में लिखा है। दसंबर आवन ताई लाहौर में अत का पाला पैना शुरू हो जाता, जोड़ा जनवरी ताई चलता। सख्त पाले के उस मौसम में लाहौर शहर अंदर अजकल वांगू स्मॉग नहीं सी होंदी, धुंध होंदी सी, जिस करके भावें धुप के अंदर पहले वांग तेजी नहीं सी रहिंदी, पर मठा मठा सेक फिर भी लगता हुंदा सी। सवेर वेले जदों असी तैयार होकर स्कूल जाने लई बाहर निकलते तो मूँह चों भाफ निकलती होंदी सी। उस जमाने में हाले गैस घरेलू वरतों में नहीं सी आई, बिजली के हीटर भी घट ही वरते जाते सन। खाना पकाने लई चूल्हिਆਂ अंदर लकड़ी बाली जाती, तो कमरिया अंदर भी अंगीठियां अंदर लकड़ बाली जाती सी। मैनू याद है साडे घर विच अम्मी अब्बा के कमरे अंदर शामों शाम अंगीठी अंदर लकड़ियां बाल दित्तियां जांदियां, जिहदे सामने असी सारे बह के गल्लां करते होंदे सन। अजकल घरां विच इकट्ठे बैठण का रिवाज मुक गया है, ना ही आपस में गल्लां होंदियां ने। जे कदी एक थां सारे इकट्ठे बह भी जान तो हर कोई अपने अपने मोबाइल फोन में गुआचिया अपनी वक्री दुनिया में रह रहा होंदा। पर उस जमाने में
ਸਾਡੀ ਸ਼ਾਮ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਸੀ। ਅਸੀਂ ਬੱਚੇ ਕਦੀ ਸਕੂਲ ਅੰਦਰ ਦਿਨੇ ਕੋਈ ਹੋਈ ਵਾਪਰੀ ਸੁਣਾਉਂਦੇ ਤੇ ਅੰਮੀ ਅੱਬਾ ਧਿਆਨ ਨਾਲ ਸਾਡੀ ਗੱਲ ਸੁਣਦੇ, ਕੁਝ ਪੁੱਛਦੇ ਤੇ ਉਹ ਸਮਝਾ ਦਿੰਦੇ। ਫਿਰ ਕਈ ਵਾਰੀ ਉਹ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਬਾਲਪਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਵੀ ਸੁਣਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਪਰ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹ ਆਪਸ ਵਿੱਚ ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਬਾਰੇ ਜਾਂ ਸਿਆਸੀ ਸੂਰਤ-ਹਾਲ ਬਾਰੇ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਕਰਨ ਲੱਗ ਜਾਂਦੇ ਤੇ ਅਸੀਂ ਬੱਚੇ ਆਪਣੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਖੇਡਾਂ ਵਿੱਚ ਰੁੱਝ ਜਾਂਦੇ। ਵੱਡੇ ਭਰਾ ਜੇ ਮਕੈਨੋ ਨਾਲ ਕੋਈ ਚੀਜ਼ ਬਣਾ ਰਹੇ ਹੁੰਦੇ ਤੇ ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਗੁੱਡੀਆਂ ਨਾਲ ਖੇਡਦੇ। ਉਰਦੂ ਅੰਗਰੇਜ਼ੀ ਕਹਾਣੀਆਂ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹਦੇ ਜਾਂ ਖਿਡੌਣਾ, ਫੂਲ ਤੇ ਤਾਲੀਮ व ਤਰਬੀਅਤ ਵਰਗੇ ਰਸਾਲੇ ਪੜ੍ਹਦੇ। ਉਸ ਦੌਰਾਨ ਅੰਮੀ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਊਨ ਤੇ ਸਲਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ ਤੇ ਉਹ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਬੱਚੇ ਦਾ ਸਵੈਟਰ ਉਣ ਰਹੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਉਹਨਾਂ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਹੱਥ ਦੇ ਉਨੇ ਹੋਏ ਸਵੈਟਰ ਪਾਉਣ ਦਾ ਰਿਵਾਜ ਸੀ। ਇਸੇ ਗੱਲੇ ਸਾਨੂੰ ਵੀ ਅੰਮੀ ਨੇ ਨਿੱਕੀ ਉਮਰੇ ਹੀ ਸਿਲਾਈ, ਕਢਾਈ ਤੇ ਉਣਨ ਦਾ ਵੱਲ ਸਿਖਾ ਦਿੱਤਾ ਸੀ। ਪਰ ਗੱਲ ਹੋ ਰਹੀ ਸੀ ਉਸ ਅੱਗ ਦੀ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮਾਂ ਵੇਲੇ ਅੰਗੀਠੀ ਵਿੱਚ ਬਾਲਣੀ ਹੁੰਦੀ ਸੀ ਤੇ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਬੜੇ ਸ਼ੌਕ ਨਾਲ ਵੇਖਦੀ ਹੁੰਦੀ ਸੀ। ਅੱਗ ਬਾਲਣ ਵਾਸਤੇ ਪਹਿਲਾਂ ਲੱਕੜੀਆਂ ਨੂੰ ਇੱਕ ਖਾਸ ਢੰਗ ਨਾਲ ਧਰਿਆ ਜਾਂਦਾ, ਇੰਜ ਪਈ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਹਵਾ ਲੰਘਣ ਦੀ ਵਿੱਥ ਰਵੇ। ਫਿਰ ਜਦੋਂ ਅੱਗ ਬਾਲੀ ਜਾਂਦੀ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਲੱਕੜੀਆਂ ਇੱਕਦਮ ਅੱਗ ਫੜ ਲੈਂਦੀਆਂ, ਪਰ ਜਿਹੜੀ ਲੱਕੜੀ ਜ਼ਰਾ ਵੀ ਗਿੱਲੀ ਹੁੰਦੀ ਉਸ ਵਿੱਚੋਂ ਕੁਝ ਚਿਰ ਤਾਈਂ ਸੂ ਸੂ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ, ਕਦੀ ਕੋਈ ਪਟਾਖਾ ਜਿਹਾ ਵੀ ਵੱਜਦਾ ਤੇ ਫਿਰ ਕਿਧਰੇ ਜਾ ਕੇ ਉਹ ਬਲਣਾ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਸੀ। ਪੱਕੀ ਹੋਈ ਅੰਗੀਠੀ ਸਾਹਮਣੇ ਬੈਠੀ ਮੈਂ ਅੱਗ ਨੂੰ ਵੇਖਦੀ ਰਹਿੰਦੀ ਤੇ ਸੋਚਦੀ, ਬਲਦੀਆਂ ਲੱਕੜੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਨੇ, ਇਹਨਾਂ ਅੰਦਰ ਕਿੰਨੇ ਰੰਗ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਲਿਸ਼ਕਦਾ ਹੋਇਆ ਸੁਨਹਿਰਾ ਰੰਗ, ਰੱਤਾ ਰੰਗ, ਨਾਰੰਗੀ ਰੰਗ ਤੇ ਪੀਲਾ ਰੰਗ। ਫਿਰ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਰੰਗਾਂ ਤੋਂ ਉੱਪਰ ਅੱਗ ਦੇ ਉਸ ਹਿੱਸੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਵੱਧ ਗਰਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਉੱਥੇ ਬੇਮਲੂਮੇ ਜਿਹੇ ਫਿੱਕੇ ਨੀਲੇ ਰੰਗ ਵਾਲੀ ਤਪਸ਼ ਦੀ ਇੱਕ ਲਹਿਰ ਕੰਬਦੀ ਹੋਈ ਦਿਸਦੀ ਸੀ। ਰਾਤੀ ਸੌਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅੱਗ ਬੁਝਾਉਣ ਦਾ ਕੰਮ ਉਹਦਾ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਉੱਥੋਂ ਅਖੀਰ ਵਿੱਚ ਉੱਠੇ। ਮੈਂ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਉੱਥੇ ਦੇਰ ਤੱਕ ਬੈਠੀ ਰਹਿੰਦੀ, ਕਿਉਂ ਜੇ ਮੈਨੂੰ ਇਹ ਕੰਮ ਕਰਨਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਸੀ। ਸੌਣ ਦੇ ਵੇਲੇ ਤੋਂ ਕੁਝ ਚਿਰ ਪਹਿਲਾਂ ਨਵੀਆਂ ਲੱਕੜੀਆਂ ਕਿਉਂ ਜੇ ਨਹੀਂ ਸਨ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ, ਇਸ ਪਾਰੋਂ ਉਸ ਵੇਲੇ ਅੱਗ ਮੱਠੀ ਹੋ ਚੁੱਕੀ ਹੁੰਦੀ ਤੇ ਸੁਆਹ ਦੀ ਢੇਰੀ ਉੱਪਰ ਕੁਝ ਨਿੱਕੇ ਵੱਡੇ ਟੋਟੇ ਲੱਕੜੀਆਂ ਦੇ ਅਜਿਹੇ ਪਏ ਹੁੰਦੇ ਜਿਹੜੇ ਉੱਪਰੋਂ ਸਫੈਦ ਤੇ ਅੰਦਰੋਂ ਕਾਲੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਮੈਂ ਕੋਕਰ ਦੀ ਮਦਦ ਨਾਲ ਫਰੋਲਦੀ ਤੇ ਉਹ ਖਿਲਰ ਕੇ ਭਖਦੇ ਹੋਏ ਕੋਲਿਆਂ ਵਾਂਗੂ ਹੋ ਜਾਂਦੇ ਤੇ ਉਹਨਾਂ ਅੰਦਰ ਕੋਈ ਸ਼ੋਲਾ ਜਿਹਾ ਭੜਕਦਾ ਦਿਸਦਾ ਹੁੰਦਾ ਸੀ। ਭਾਵੇਂ ਉਸ ਵੇਲੇ ਇਹ ਸਭ ਕੁਝ ਮੈਂ ਬੜੇ ਗੌਰ ਨਾਲ ਦੇਖਦੀ ਹੁੰਦੀ ਸੀ, ਪਰ ਉਸ ਦੇ ਬਹੁਤ ਚਿਰ ਬਾਅਦ ਕਈ ਵਰੇ ਲੰਘਣ ਮਗਰੋਂ ਜਦੋਂ ਮੈਂ ਹੀਰ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਪੜ੍ਹਦੇ ਹੋਇਆਂ ਹੀਰ ਦੇ ਡੋਲੀ ਚੜ੍ਹਨ ਵੇਲੇ ਆਖੀਆਂ ਹੋਈਆਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹੀਆਂ, ਲੈ ਵੇ ਰਾਂਝਿਆ ਬਾਹ ਮੈਂ ਲਾ ਥੱਕੀ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਗੱਲ ਬੇਵਸ ਹੋਈ, ਕਾਜ਼ੀ ਮਾਪਿਆ ਜ਼ਾਲਮਾ ਬੰਨ ਟੋਰੀ, ਸਾਡੀ ਤੈਨੜੀ ਦੋਸਤੀ ਪਸ ਹੋਈ, ਘਰ ਖੇੜਿਆਂ ਦੇ ਨਹੀਂ ਵਸਣਾ ਮੈਂ, ਸਾਡੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਘਰ ਖਸ ਹੋਈ, ਜਾਂ ਜੀਵਾਂਗੀ ਮਿਲਾਂਗੀ ਰੱਬ ਮਿਲੇ, ਹਾਲ ਸਾਡੀ ਦੋਸਤੀ ਬਸ ਹੋਈ। ਉਸ ਵੇਲੇ ਫੇਰ ਕਿਤੇ ਜਾ ਕੇ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਈ ਜੇ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਨੇ ਦੂਜੀ ਲਾਈਨ ਵਿੱਚ ਪਸ यानी पसंद होवन का अखर क्यों वरत्या है ते बालपने विच अखी डिठा वो सारा अमल मैनू चेते आ गया। हीर दा खेड़े नाल ब्याह तो इनकार, मापिया दा बदो बदी उसका निकाह पढ़वाना ते खेड़िया दे नाल धक्का जोरी उसनू टोर देना, फिर इन्ना सब कुछ हो जावन मगरों भी हीर दा किसी सूरत हार ना मनन दा इस तो परवाह इजहार होर की हो सकता सी। डोली चढ़दिया भावें वो अपना पूरा वाह लावन मगरों
बेवस हो जाने की गल तो करती है, पर इश्क विच अपनी पकियाई तो नहीं होती। उस वेले वो यह नहीं कहती जे साडी दोस्ती हमेशा वास्ते मुक गई है, वो कहती है हाल साल यानी हुण इस वेले दोस्ती बस हुई है, इश्क नहीं मुक्या। क्यों जे इश्क की अग अजिही होंदी है जिहड़ी उपरों वेखिया भावें लगे जो सब कुछ सड़ बल के पसंद हो गया है, पर पस होई उस स्वाद के अंदर किधरे ना किधरे कोई ना कोई चिन्ह कोई चिंगारी अजिही जरूर दबी रह जाती है जिहड़ी किसी वेले भी भड़क के शोला बन सकती है। खबरें एक इंज होता है, खबरें एक इंज होता है जे लंघे वेले दी कोई वेखी सुनी गल साडे चेते अंदर किते डूंगी थावें लुकी रहिंदी है ते मुड़ किसे पल विच कुछ वेखते सुनते या पढ़ते होया अपने आप ही उगड़ के सामने आ खलोंदी। चिरां दियां विसरियां विसराइयां गल्लां एकदम किते नेड़ियों दिसन लग पैंदियां ने ते बंदा लंघे वेले विच इंज अपड़ जाता है जिवें वरियां दा पंध विचकार कदे है ही नहीं सी। जनाब हसन अब्बास रज़ा साहब गिफ्ट पेश करेंगे और मंजूम तराजी तस्लीम भी। एक मुख्तसर सी नज़म अपनी बहुत पुरानी दोस्त बहुत अच्छी सरवत वहीद की नज़र अज की शाम सजावन दे लई मेरे सोहणिया मित्रा भैणा ते वीरां ने अदब के बाग चों एक ऐसा फुल चुन के लिया जिहदी रंगत ते खुशबू नाल नसर चुबारे ते शेरां दे गली महल्ले महकदे रहिंदे। चार चफेरे अपनियां महकां वंडदे रहिंदे। खबरे किन्नियां वरियां दी संगत है साडी, हुण ते याद भी नहीं है मैनू, पर उस सोहनी संगत दे हर एक बूटे नू सरबत अपने प्यार मोहब्बत ते इखलास का पानी दे के किसी भी रुते मरण न दिता। कलियां बह के खबरे नीर बहांदी होवे, कलियां बह के खबरे नीर बहांदी होवे, पर सजना दी महफिल दे विच जीवन जोगी अपने हासे ते खुशबुआं वंडदी रही है। रब तू मेरी एहो दुआ है शाला सरबत ज्योति रावे, अपने हासे प्यार दिलासे ते खुशबुआं दे सत रंगे शाल दुशाले वंडदी रावे ज्योति रावे। अब हम गुजारिश करेंगे मुहतरमा सरवत नदीम से सवाल जवाब का सिलसिला शुरू करते हैं मुकाबले का, और मुनासिब ये है कि आप किया जी हमें शायद सब पहला सवाल हम तो इनका इतराफ ही करने आए हैं, ये आज का दिन है नहीं सुनना। सवाल क्या है, ये सबसे बड़ा तो ये है कि इन्होंने जिस तरह अपनी जिंदगी गुजारी है और जिस तरह अदब की तरफ ये आई है, मेरा ख्याल है ये सारे के लिए एक रोल मॉडल की है। औरतों के लिए कैसी रहती हैं वो कुछ ना कुछ तो कर सकती हैं, उन्हें अपनी सलाहियतों को देखना चाहिए और इस तरह सामने आना चाहिए। तो हम तो माशाल्लाह बहुत शुक्रिया। आपने पंजाबी में भी लिखा है, उर्दू में भी लिखा है जी, तो कोशिश करें तो अंग्रेजी में भी। अंग्रेजी में ये तो हीर को मैंने पूरी मंजूम ट्रांसलेशन की है हीर की। हाँ जी, अंग्रेजी की जो आप बात कर रहे हैं ना, मैंने आपको बताया कि हम तो भले ही अंग्रेज थे ना, अंग्रेजी स्कूल में हम तो अंग्रेजी लिटरेचर पढ़ के बड़े हुए थे। हमने सारी उम्र कीट्स को पढ़ा, कॉलेज को पढ़ा, वर्ड्सवर्थ को पढ़ा, हम टेक्स्ट पढ़ते रहे। लेकिन जब मैंने पढ़ा ना अलिफ अल्लाह चल बेदी बूटी, फिर मुझे पता चला फर्क। वो डैफोडिल्स जिनको हमने ना कभी देखा था,
ना कभी हाथ लगाया था, ना उनकी खुशबू सुनी थी। और दूसरी तरफ वो चंबेली बूटी, जो बच्चा बच्चा जानता कि चंबेली बूटी। और बारिश शाह की जो आप बात कर रहे हैं, मैं जेन्युइनली समझती हूँ नजीबा, अगर आप सारे अंग्रेजी के पोइट्स को एक पलड़े में डाल देना और दूसरी तरफ बारिश शाह को डाल दें तो भारी पड़ता है। खातिना हज़रात, जैसे पुराने जमाने में कहते हैं एक दफ़ा का जिक्र है कि हम लोग ना नजम हुसैन सैयद के यहाँ बैठे थे और फिर वहाँ से हम शहजाद के यहाँ गए और वहाँ एक खातून आहिस्ता आहिस्ता हमारे साथ साथ चली। तो फिर उनकी अच्छी सी खातून मेरी मासूम बहुत ही कम बोलती है, तो जब उससे कहा कि मैं नजम हुसैन सैयद की भाभी हूँ, तो मैंने कहा कौन है भाई, कौन है? फिर जनाब ये इब्तिदा थी बगैर लफ्ज़ के, और उसके बाद लफ्ज़ थे, शायरी थी, अहमद फराज था, हसन अब्बास रज़ा था और सरबत ड्राइव करती। ये कभी दिन में को पता नहीं चलता था, कभी शाम का पता नहीं चलता था। और फिर चाहे दादा दरबार जाना हो, चाहे हमें जलाने के लिए बादल के बाजार पे जाना हो, सारे काम हम इकट्ठे करते थे। और आहिस्ता आहिस्ता परत खुलने शुरू हुए सरबत के, कि अभी सुनने बैठती थी, अभी मेरे वालों को सुन रही है, अभी गुरजा को सुन रही है, वहीं से इसने शेर उठाना शुरू किया। ये बाकी दास्तान तो इसकी अपनी है, लेकिन हमने ये देखा कि मैं 2 शेर सुना दे, मैं 4 शेर सुना दे। अब जब इनकी किताब आई, और वो किताब अच्छी किताब इस तरह से थी, ये बहुत बड़ा जलसा था और बहुत दुनिया की वो अकेडमी उससे किया था, अजीत गौर। अब वो हमने परसुएट करना तो मजबूरी थी नहीं थी। गुरचंद नारायण को मैंने कहा आप कहते हो तो मैं फलां इलाके का रहने वाला हूँ, मुझे पंजाबी भी आती है, मुझे सिंधी भी आती है, मुजाहिरा करे ना आके। कहेंगे यार ना मजबूर करो, नहीं मैंने कहा नहीं आप देखे ना ये किताब है, इसका अपनी भाषा देख लिया बस, उसके बाद आप आगे बढ़े। फिर तो आपको पता ही है गुरचंद नारायण की जरा सी हवा दो तो माशाल्लाह गुफ्तगू ही गुफ्तगू में शुमार होती जाती है। तो वो गुफ्तगू करते रहे, इसके साथ इसका हौसला ये बढ़ा कि ये किताबें पढ़ने के अलावा रात को बैठ के सारी रात बैठ के पढ़ा करती थी। और सारी जिंदगी इसने बच्चों को ट्रेनिंग के करने के बाद सारी खिदमत अदीबों के साथ और पढ़ाई से किताबों के साथ रखा। तो लाहौर जब भी जाती थी तो पहला फोन मुझे करती थी, कुछ है? हाँ शामी आ जाओ। फिर ठीक है, वैसे हम इतना बोलती थी, हाल की है तो क्या वैसे शामी आ जाओ। तो बस इस तरह हम सारे दोस्त इकट्ठे होते थे लाहौर वाले, जब जिनमें से एक सिवाय लतीफ़ सैयद की कोई नहीं रहा, सब चले गए हमारे दोस्त। और फिर ये कि आपस में हम लोगों ने बहुत अजीब अजीब बातें भी की। जब हम गए थे बाजार के ऊपर वहाँ पे दिए जलाने के लिए, तो वहाँ से उन्होंने बंद कर दिया था। जब हम गए कि भाई हम वो उन्होंने कहा था औरतों का दाखिला बनाए, मैंने कहा और किस तरह हो गया? पता चला कि जी वहाँ पे आपने अपना दफ्तर बना लिया और वो जब माधुलाल की जो खबर थी वहाँ उन्होंने कुरान शरीफ दी। तो ये चीज़ें हमने देखी और फिर नोट की और सब कुछ शौक में लिखा। लेकिन एक बात ये है कि इसने बहुत देर से लिखना शुरू किया, लेकिन बहुत शायर है और बहुत अदीब है जो अपने आप को बहुत देर में दरियाफ्त करते हैं। हम लोग की गलती ये है कि हम बचपन से ही इस कुछ में पढ़े थे, लेकिन बड़े आराम से इसने अपने आप को संभाला, बड़े आराम से इसने शेर लिखने शुरू किए।
और बड़े मज़े से सबके साथ बैठ के शेर सुनाना भी, शेर सुनना भी। शेर सुनना बहुत मुश्किल काम होता है, बहुत अच्छे शेर हो तो सब सुन लेते हैं। तो मुझे बहुत खुशी इस बात की है कि शायरी के आगे नसर शुरू की है। नसर लिखना जो है वो कुछ लोगों ने बहुत आसान समझा हुआ है और कुछ लोगों ने ये समझा हुआ है कि अब नसरी नज़म जो आ गई वो भी नसर है तो इसलिए उसको चाहिए इस तरह लिखना। लेकिन नहीं, अगर किसी ने नसर लिखने के लिए आज के दौर में किसी को देखना है तो हमें ये बैठा है यार और अभी बैठा है और फिर ये कि उसको देखने के साथ साथ ये पीछे आगे बैठा है अपना क्या सलीमी नाम भूल जाती हूँ। तो वो उससे वो खास तौर से पटवारी इलाके की नस्ल और पटवारी इलाके की सनद उससे पेश किए और उन्होंने पंजाबी में जो वो पेश किया वो हमारे क्लासिक से उस्ताद लेके और क्लासिक से वो वजूदी हैसियत में आके आपके सामने पेश किया। अब चूँकि नस्ल लिखने लगी है और अब चूँकि हार आ गई है और अभी आधी किताब होंगे तो आपकी आधी किताब जो है तो मैं और आप इसकी गवाह बनेंगे कि ये हमारे सामने लिखी गई, ये हमारे सामने लिखी गई। लेकिन ये बात हम हमेशा कहते रहेंगे कि सरबत ने अपनी मर्जी से, अपनी जिद से, अपनी ख्वाहिश पे शेर कहना, शेर लिखना और शेर से शुरू किया था। अल्लाह करे ये आदत कायम रहे, क्योंकि जब से जिया भाई का इंतकाल हुआ है कभी ये उधर होती है कभी यहाँ होती है। बहुत उनकी खिदमत की, बहुत उनकी खिदमत की। मुझे बहुत फख्र है इस बात का कि इसका तुमने दिन रात एक किया उसके लिए, वो बहुत तकलीफ में थे। लेकिन बहरहाल सब तो अपनी जगह है जो है क्यों करना पड़ता है और मजबूरी होती है। लेकिन ये कि फिर अपने आप को उठाने की तो जैसे मैं तो अभी पढ़ी थी ना तो इसलिए मेरी चोट लगी हुई है तो ये इससे जरूरी तौर पर अपने आप को तो फिर उठा दी। और इंशाअल्लाह ताला हमारी महफिलें, हमारी इस तरह की नशिस्तें नजीबा ने जो किया है और मुझे तो नजीबा बहुत बहुत फख्र हो रहा है कि जिस तरह से मैं इस हॉल का खुलिया तो नहीं बनता है। मुझे लगता है जिस तरह ना फैशन है, इतनी सोब्राइटी आ गई है इस हॉल में, इतनी सोब्राइटी आ गई है और इतना अच्छा लग रहा है मुझे कि मैं असल कमाल को भी बर्दाश्त कर लूँगी। अल्लाह करे तुम इसी तरह और काम करती रहो और ये कि हमें मिलते रहने के मौके मुहैया करती रहो और हम बात करते रहें और इस तरह बैठी बैठी बात करते थोड़ी सी दो बच्चे आपने आना है और असमें मैं तो सरबत से ज़्यादा उनकी शायरी से वाकिफ़ हूँ। मैंने इनको पहली दफ़ा ये बरतानिया तशरीफ़ लाई थी तो हम लोगों ने साउथ बैंक में एक तकरीब हुई थी जिसमें वहाँ लंदन के साउथ बैंक में किसी तकरीब का होना एक वाक़या समझा जाता था और ख़ास तौर पर जो हमारे समझिए इमिग्रेंट्स हैं उनके लिए तो बाकायदा इनाम और तोहफ़ा और नेमत की सूरत थी। और हम लोग थे वहाँ और सरबत ने अपनी शायरी का जारी की भी सुनाई और उर्दू का तर्जुमा भी सुनाया, अंग्रेज़ी में भी उसका ट्रांसलेशन से सुनाया। और मैं समझता हूँ कि अच्छा मैं ये जो कड़ियाँ हैं ये मैं शायद कह सकता हूँ मैं बार बार ये उसका सबब ये है कि जो पंजाबी के जितने न कहिए तो 90% जो अफ़ाल हैं वो सारे के सारे संस्कृत से आए हैं और क्योंकि संस्कृत के बाद पाली और पाली के बाद जो भी प्राकृतिक शिवसेनी या कोई तो पंजाबी के जो लफ्ज़ आपको मुश्किल लगते हैं वो मुझे आसान लगते हैं, मैं वो समझ लेता हूँ। और अगर लिखा हुआ हो तो मैंने जब टीवी में मैं काम करता था तो मैंने तर्जुमे मेरे बुजुर्ग दोस्त थे मेरे
मोहसिन थे शफी अकील, वो पंजाबी शोरा के मंजूम तर्जुमे हर हफ्ते शाया करते थे। अच्छा, उन्हीं के ज़रिए से मुझे जो क्लासिकल पोएट्स हैं उनका, और मैं बहुत ही ये बात बगैर किसी तजद्दुद के कह सकता हूँ कि पंजाबी शायरी हमारी जो पाकिस्तानी अदब की जो रवायत है, ये सिर्फ 1947 से शुरू नहीं होती। हमारी ज़बानों का जो माजी है वो भी हमारे अदब का हिस्सा है और हमारी रवायत का हिस्सा है, और हमें उस पर फ़ख्र करना चाहिए, चाहे वो कभी किसी ने भी लिखा हो। जैसे हम लोग कहते हैं कि भाई बहुत सी चीज़ें हम कहते तो हैं ना, मानते नहीं हैं उस तरीके से, उसको मानना भी चाहिए और दिल से उसको तस्लीम करना चाहिए। वो हमारा माजी है, हमारे माजी, हमारी ज़मीन का माजी, हमारे लोगों का माजी। अभी जो हमारे यहाँ अकादमी अदबियात पाकिस्तान की सरबराह यहाँ तशरीफ़ फरमा है, इस इदारे ने, मैंने दुनिया के बहुत से मुल्कों का सफ़र किया है और मुख्तलिफ़ हैसियतों में किया है। मैं बहुत बिल्कुल बिला खौफ तकदीर ये बात कह रहा हूँ कि किसी मुल्क के किसी अदबी इदारे में इतनी जहतों पर काम नहीं होता जितना अकादमी अदबियात। और ये अपने बारे में बात करना बहुत ही नाशाइस्ता बात होती है, लेकिन मुझे बहुत ही खुशी होती है कि ख़वातीन जैसे घर को संभाल लेती हैं और संभाल देती हैं, मर्दों को भी संभाल देती हैं। आकर यहाँ जो बड़े काम किए उसमें फौरी, तो देखिए फौरी तौर पर जो असर होता है वो आप किसी तकरीब में आए हुए बैठे हुए हैं तो आपको पता चले कि आप किसी अदबी इदारे में आए हुए। नीचे जो ज़बानों का जो म्यूजियम बना है, मैं समझता हूँ कि पाकिस्तान में दूसरे मुल्कों के लिए भी ये काबिल रश्क बात है। और इनके यहाँ जो जितनी ज़बानों पर तवज्जो दी गई है, मैं समझता हूँ कि सियासी नारेबाजी अलग बात है, लेकिन उनको तस्लीम करना, उनकी तरवीज फ़रोग़ के लिए काम करना, ये बहुत मुश्किल काम है और ये कोई बहुत आसान बात नहीं है। और शबत ने नसर भी सुनाई, मुझे मज़ा आया बहुत, इसलिए मैं सुन रहा था और अच्छी बात है नसर लिखे और शायरी इनका पैशन है और मैं समझता हूँ कि इनको लिखना चाहिए, तनकीद भी इसको लिखनी चाहिए। मैंने इनकी एक तकरीर ये जो अरबी मेले होते हैं इसमें मैंने इनको सूफी शोरा पे गुफ्तगू करते हुए सुना है, बहुत अच्छी गुफ्तगू करती हैं। इनको चाहिए कि उस तरफ भी तवज्जो दें। यानी आप ये बताइए कि दुनिया में कितने और ज़बानें हैं जिनके 5 शायर ऐसे होंगे जो अजीम शोरा की सफ में शामिल हों। आप कहते हैं कि भाई शाह हुसैन, बाहू और वारिस शाह और मियाँ मोहम्मद बख्श, और अगर हफीज़ नाराज़ ना हो तो हम लोग तो ख्वाजा फरीद को भी इसी में शामिल करते हैं और बाप फरीद को भी शामिल करते हैं। नहीं किस्सा हो जाता, मेरे मुँह से कोई बात निकल जाए तो मुझको एहतियात करनी पड़ती। और जाहिर है हमारे लिए तमाम जो भी आदमी अपनी मादरी ज़बान से मोहब्बत करता है, मुमकिन नहीं है कि वो किसी दूसरे की मादरी ज़बान की वो फजीलत से का एतराफ़ न करे, और अगर करे तो वो दरअसल अपनी ज़बान का एहतराम नहीं कर रहा। बहुत शुक्रिया मेहमानान गिरामी, बिला किसी ताख़ीर के मैं अपनी तरफ से अकादमी अदबियात पाकिस्तान की तरफ से आप सब मेहमानों का तहे दिल से शुक्रिया अदा करती हूँ। आप में से हर एक ने बहुत इज़्ज़त अफजाई की, मेरी भी, और इससे आपकी मोहब्बत सरबत के लिए भी ज़ाहिर हुई। मैं सरबत मोहिउद्दीन साहबा का शुक्रिया अदा करती हूँ जिन्होंने वक्त निकाला और इस तकरीब में अपनी ज़िंदगी के बारे में बहुत ही खूबसूरत एक बयान दिया जिससे हमें बहुत सी बातें मालूम हुई। और सबसे ज़्यादा मैं शुक्रगुज़ार हूँ अपने सीनियर्स की, मोहतरमा किश्वर नाहिद साहबा, किश्वर आपा हमारी, और इफ्तिखार आरिफ साहब तशरीफ़ लाए। उनके आने से इस रौनक महफिल की रौनक में और इसकी शान में इजाफा हुआ। आप सब का बेहद शुक्रिया। इसके साथ ही मैं ये भी कहना चाहती हूँ कि ये तकरीब एक बहुत ही यादगार तकरीब है। हकीकतन इस शहर के बहुत ही अहम अहले कलम यहाँ मौजूद हैं और बहुत से ऐसे लोग भी हैं जो आमतौर पर तकरीबात में नहीं जाते, लेकिन
آج ہم ان کو یہاں دیکھ رہے ہیں، ہمارے لیے بہت ہی عزت افزائی کی بات ہے. بہت ایسے لوگ ہیں جو نہیں جاتے اور کچھ ایسے ہیں بہت کم آتے ہیں، مگر وہ سب یہاں اس وقت موجود ہیں. اور ثروت کے بارے میں تو میں ثروت نے جو کچھ اپنے بارے میں بتایا، اور جتنا میں بھی 33 برس سے تو انہیں دیکھ رہی ہوں، انہوں نے اپنی پوری زندگی ادب کے لیے کے ساتھ وابستہ رہ کر گزاری ہے. صرف ادب ہی نہیں، ان کی زندگی کے اور بھی بہت سے رخ ہیں، آرٹ کے مختلف پہلو ان کے یہاں ہمیں نظر آتے ہیں. پینٹنگ کا انہوں نے ذکر کیا، اپنے پورسلین پوٹری کا ذکر کیا، پوٹری کا، اور بھی ان کے کرافٹس کئی قسم کے ہیں جن میں وہ مصروف رہتی ہیں. لیکن ایک بات جو بڑی اہم ہے، جو مجھے یاد آ رہی تھی جب میں ان کی گفتگو سن رہی تھی، محمد عمر میمن نے غالباً ماریو برگس لیوسا کے حوالے سے یہ کہا تھا کہ ہر تخلیق کار میں ایک کیڑا ہوتا ہے اور وہ کیڑا پیدا نہیں کیا جاتا، وہ یا ہوتا ہے یا نہیں ہوتا. عام طور پر یہ سمجھا جاتا ہے کہ یہ کیڑا ناسودگی سے پیدا ہوتا ہے اور زندگی میں دکھ، الم یا غیر مطمئن کیفیات میں وہ تخلیق کے کیڑے کو جنم دیتی ہیں. لیکن ثروت کی داستان سن کر یہ محسوس ہوتا ہے کہ اس کی کوئی شرط نہیں ہے اور یہ تخلیق کا کیڑا کسی بھی انسان میں پیدا ہو سکتا ہے. انہوں نے اپنی زندگی میں ثابت کر کے دکھایا ہے کہ ایک بہت خوشحال، مطمئن، خوشگوار زندگی کے باوجود ادب سے وابستہ رہا جا سکتا ہے اور ادب کے ساتھ اپنی ساری زندگی گزاری جا سکتی ہے. تو اس کے لیے ہم ثروت کو خراج تحسین پیش کرتے ہیں. مجھے بہت خوشی ہے کہ آج ان کا کام ایک ساتھ سب لوگوں کے سامنے آیا ہے اور بہت سے لوگ شاید ان کی شخصیت کی اتنی جہتوں سے واقف نہیں تھے اور ان کی زندگی جس طرح، بے شک ان کی شادی بہت جلد ہو گئی تھی اور انہوں نے بہت 3 بچوں کے بعد لکھنا شروع کیا، لیکن اس کے بعد وہ جس طرح ادب سے وابستہ رہی ہیں اور ادبی سماجیات سے وابستہ رہی ہیں اور اپنے زمانے کے تمام بڑے لکھنے والوں کے ساتھ ان کے تعلقات رہے ہیں اور سماجی سطح پر، ذاتی سطح پر، شخصی طور پر ان کی دوستیاں رہی ہیں. یہ بھی ادبی زندگی کا ایک پہلو ہوتا ہے. ہم میں سے بہت سے لوگ ایسے بھی ہیں، شاید میں خود اپنے آپ کو بھی ان میں شمار کروں گی ایک زمانے تک، اب تو خیر منصب کی مجبوریاں الگ ہیں، کہ ادب سے تو وابستہ ہوتے ہیں لیکن ادبی سماجیات میں اس طرح نمایاں نہیں ہوتے. لیکن انہوں نے نہ صرف ادب سے اپنی وابستگی برقرار رکھی بلکہ ادیبوں کے ساتھ ان کا تعلق، ان کی جو تعلق داری تھی، ان کی دوستی، ان کی محبت، جس کا ذکر آج اور اعتراف حسن عباس رضا صاحب نے اپنی بہت ہی خوبصورت نظم میں کیا. یہ بھی ایک بڑی بات ہوتی ہے کہ آپ ایک مرکز کی حیثیت اختیار کر لیں اور لوگوں کو ادبی ماحول سے آشنا کریں. تو ثروت کی زندگی اور ان کی شخصیت ہمیشہ ایک ادبی ماحول فراہم کرنے میں بہت نمایاں کردار سر انجام دیتی رہی ہیں. میں اس پر ایک دفعہ پھر ان کو مبارکباد پیش کرتی ہوں. ایک بار پھر افتخار عارف صاحب شراپا کا شکریہ اور ڈاکٹر شیر علی کا بےحد شکریہ جنہوں نے ہماری درخواست پر یہ اس کے تقریب کی نظامت قبول کی اور بہت خوبصورتی سے نظامت کی. میں بہت شکریہ ادا کرتی ہوں. آپ کے آنے سے رونق ہوتی ہے، آپ کے مل بیٹھنے سے دل بڑا ہوتا ہے، ہمارا بھی، اکادمی کا بھی اور صاحب تقریب کا بھی.